الفلاح گورنمنٹ بوائز پرائمری سینٹرل سکول، ایسے پنڈ کلاں، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، میرپور کوٹلی روڈ۔ ناظرین، ایکشن کمیٹی نی اتھے میٹنگ ہے۔ چیئرمین چوہدری شبیر حسین، حاجی وید مغل صاحب، راجہ اصغر صاحب، تو چند ساتھی نال آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایکشن کمیٹی والے ویلکم کرنے ہیں۔ ایکشن کمیٹی ہے، تساں مالا کرو جی بھائی، اساں نہ اساں تھوڑی جی خواہش ہے کہ اساں نی کچھ بھی نہیں ہے، جیڑی قربانی تساں دتیاں، بڑا تساں دا۔ اساں نے مالا آلی رواج چینج کریے۔ نہیں، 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 نہیں۔ تے او سیاسی اس طرح ہی رہسی نا، پھر تھوڑا جہا فرق ہوئی جائے نا۔ یہ جناب کچھ بھی نہیں کرانا۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ آئیے جی، آئیے۔ الحمدللہ، اج دے مہمان خصوصی چیئرمین چوہدری شبیر صاحب مگیالوی، ممبر عوامی ایکشن کمیٹی چکسواری، صدر انجمن تاجراں امیر آباد، ممبر عوامی ایکشن کمیٹی چکسواری جناب حاجی واحد مغل صاحب، شہزاد عظیم صاحب، محترم جناب راجہ اصغر صاحب، بسم اللہ دادا جی، کیا حال، ٹھیک ہو نا؟ چوہدری طاہر صاحب، ٹھیک ہو؟ محترم جناب چوہدری مظہر صاحب، ساڑے پیارے عزیز جناب صفر شیراز صاحب اور دیگر جتنے بھی عزیز دوست ساڑی درخواست پر اج اس چیئرمین شبیر نگیالی صاحب کی گزارش کیتی ہے، اسٹیج پر اچھو۔ تو انہاں آخیا جی میں کیا بہنا اسٹیج پر، اساں عام کرسیاں پر بیساں، اسٹیج پر نہ جانا۔ جناب، ایک تساں نی فراخ دلی ہے، ایک تساں نا جذبہ ہے، محبتاں تساں نی، اللہ خوش رکھے۔ اج نی اس میٹنگ نا ایجنڈا، بلکہ ایجنڈے سنی، میں سب تھی پہلے تے اپنے سارے عزیز، جتنے اس طرح کے عزیز، جتنے کی کال کیتی ہے، پیغام بھیجا، ایک دوسرے کی سنی سنائی تے آئی گئے نا، تشریف لائے، تو میں انہاں نا بھی بہت زیادہ مشکور ہاں۔ اللہ تعالیٰ انہاں کی جزائے خیر دے۔ آمین۔ اج اکثر لوگوں پوچھا کہ ایجنڈا کیا ہے؟ میں ایجنڈا نہیں ہے، ایجنڈے نے۔ لیکن کچھ عزیزاں گزارش کی آزاد پریس کلب چکسواری صدر رام رشید صاحب۔ اور اللہ تعالیٰ نے فضل و کرم نال اسے مسجد دی اساں جڑیاں اپنی گزارشات نوں پیش کرساں۔ تے پھر اس کے بعد چیئرمین چوہدری شبیر صاحب، شہزاد عظیم صاحب اور دیگر جتنے بھی حاجی واحد مغل صاحب، عوامی ایکشن کمیٹی نے جڑے ممبران حضرات ہیں، انہاں کی بھی گزارش کرساں کہ ساڑی حوصلہ افزائی کرسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اج نی جڑی باقاعدہ کارروائی ہے، اس کی شروع کرنے واسطے میں جناب صدر اج دی میٹنگ وچ فرید صاحب کول اجازت گھنساں کہ اللہ نے بابرکت نام نال شروع کراں جی۔ تلاوت کلام پاک واسطے میں خود ہی کری ہونا جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ بلغ العلا بکمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ تمام بزرگاں نا بار بار شکریہ ادا کرنا جی، عزیزاں نا، دوستاں نا، بڑا قیمتی ٹائم تساں کڈیا۔ میں گزارش کیتی ہے کہ اج ایجنڈے سے، لیکن صرف ایک ہی ایجنڈا رکھنے آں کہ ابتدا آ۔ شبیر صاحب، یہ ابتدا ہوئی ہے اج۔ اس طرح پر ہے پروگرام ساڑا احتجاجی سی، لیکن ہن سچی بات ہے کہ مہماناں نا احترام ہے جڑا، او ملحوظ خاطر رکھنا پینا۔ احتجاج ہے جڑا، او کسے ہور رنگ وچ ہونا، لیکن اساں آخیا نہیں، اج ابتدا جڑی ہور کسے پیار نال کرنے آں، مل بہنے آں سارے۔ یہ ساری عوام اس طرح ہے جناب، ساڑا ایک ہی ایجنڈا ہے، اور ایجنڈا یہ ہے کہ پانی۔ تساں الحمدللہ شبیر صاحب، تساں گرمیاں نے راتاں تے دیہاڑاں، شہزاد عظیم صاحب، حاجی واحد مغل صاحب، راجہ اصغر صاحب، تساں جیل وچ بھی کڈیاں، گرمی نی لمی دیہاڑی۔ ماڑے عزیز طاہر شہزاد صاحب، اپنے چوہدری طاہر صاحب کی تشریف فرما اتھے، میں ناں نہ گن سکیا، ویری سوری۔ سارے عزیز جی، تساں جتنی عوام نی خاطر ڈیوٹی دتی ہے، میں سمجھنا کہ شیرا اتنا کلیجہ تساں نا۔ بڑیاں لمیاں دیہاڑیاں تساں جیل وچ کڈیاں۔ تے او گرمیاں نی لمیاں دیہاڑیاں تھی علاوہ تساں سردیاں دیاں برفاں بھی برداشت کیتیاں تساں۔ اے صرف ساڑی خاطر ہے۔ اللہ تعالیٰ تساں کی اس نا صلہ دیسی۔ میں اس واسطے جناب کی تکلیف دتی ہے، جناب نا بہت بہت شکریہ، ساڑی کال پر تشریف لائے ہو کہ الحمدللہ تساں کول بیماراں نے علاج واسطے ڈاکٹر بھی ہیں، علماء کرام بھی ہیں، اور اس کے علاوہ ججز صاحبان بھی ہیں جڑے بڑا بہترین فیصلہ کرنے والے۔ عوامی عدالت، عوامی عدالت کی ایک نکی شاخ ہے جڑی، اس نے اساں ابتدا کیتی ہے کہ اس طرح اپنی شروع کراں تے اپنا رونا رونا۔ رونا کیڑا جی؟ یقین کرو جی، سارے بزرگ بیٹھے، عزیز بیٹھے، کہ اج نہیں، کئی سالاں سے روئی رہے ہیں۔ اگر میرے کول کوئی غلطی ہوئی تو می ٹوکی چھوڑے۔ سارا اس طرح بیٹھے ہیں اتھے، کئی سالاں سے رونا روئی رہے ہیں۔ تھوڑی جی اگر کوئی کمی ہوئی ہے تو بجلی نی ہوئی ہے، ہونی ہے لوڈ شیڈنگ، لیکن بعد 5، 10 منٹ، 15 منٹ۔ جڑا دوا مسئلہ، جڑا اج نا ایجنڈا سی، پانی ہے۔ سر جی، جدوں نی ہوش سنبھالی ہے، یہ پانی نا مسئلہ نہیں آ۔ پراپر نہیں پانی لبھی گیا، پراپر کہہ جی۔ ہفتے بعد کال کرو محکمے نے کسے اہلکار کی، تو جواب یہ لبسی کہ فلانے بندے کی آؤ۔ اس بندے نال رابطہ کرساں جی، 2 منٹ صبر کرو جی، اساں فلانے نال رابطہ کر رہے ہیں، تساں جواب دینا۔ پچھلے ہفتے کی بات ہے، ٹھیک ایک ہفتے کی بعد کال کیتی ہے، جواب مثبت نہیں لبھا، منفی جواب لبھا۔ دوئے یا تریے جڑا پانی لبھا اور اس کی رفتار جڑی میں ہن باساں کا پھوں پھوں، اے تھلے کوئی چیز رکھی، برتن رکھی، گلاس رکھی، بالٹی رکھی، سب بھری۔ ظلم اور زیادتی ہوئی ہے اس بنیاد پر کہ یہ سردیاں دا موسم ہے، ساڑے نال حال یہ ہوئی گیا، ساڑے نال سلوک یہ ہوئی گیا۔ اگے جدوں گرمیاں پکیاں، اساں کیا کر سکتے ہیں، باہر جا سکتے ہیں۔ ڈیم واقعی چڑھیا ہونا، لیکن اتھے بھی چھالاں ہی مارنے کی گل ہی ہے، جان دینے کی گل ہے، پینے کے قابل نہیں ہونا پانی۔ تے اس سلسلے جناب کی ہے نا، اساں تکلیف دتی ہے، ساری امداد ایسی کرو، اتھے بزرگ بھی تشریف فرما ن۔ سر جی، یہ بہت بڑا ایریا ہے ایسر نا، الحمدللہ، اساں ایسر نے بھی ایک ہاں۔ اساں ایسر نے بھی ایک ہاں۔ کوئی اتھا محلے نی تمیز نہیں کہ فلانا محلہ جڑا اس کی فقیری دتی جاسی۔ سارے نے مسائل لکھے گئے۔ اور دعا یہ کرساں کہ کسے بھی محلے نا، کسے گراں نا، کسے ڈھوکے نا، بالخصوص پانی والا مسئلہ جڑا ہے انہاں نا۔ تے اس سلسلے جناب کی تکلیف دتی ہے۔ ہن میں دو چار عزیز انہاں نے گزارش کرساں کہ اچھو، جس طرح میں رونا، اس طرح باقی بھی رونے، باری باری اچھو رو۔ دسو کہڑا کہڑا مسئلہ ہے۔ میرے عزیز ندیم صاحب، ندیم صاحب، جیڑا انہاں نے محلے نال یا انہاں نا سلوک ہوئی ہے، اے ذکر کرسن، باقی نے عزیزاں کی، بزرگاں کی میں گزارش کرساں کہ بلکہ میں کوئی نہیں جی، اج مطلب خالی ایجنڈا جیڑا او پانی نہیں ہے، تے اتھا کہہ بھی کونی کہ فلانا بندہ جیڑا او ایسی اتھا خطاب کرنے واسطے۔ جیڑے بزرگ عزیز کوئی اچھنے چاہنے اتھا، او آئی جاؤ۔ بسم اللہ۔ السلام علیکم، سارے ممبران نا شکریہ ادا کرنا۔ تے اوورسیز صاحب کی، ایس ڈی او صاحب کی، ایکس ای این صاحب کی بار بار اس بارے وچ بتایا گیا کہ ایک تاں اوور فلو بہت زیادہ ہوئی گیا، ٹوٹی والے وچ ماڑے سارے بھرا او وی روئے، اساں وی روئے۔ اوور فلو روکو، لیکیج روکو، انہاں کی پانی دیو، اساں کی دیو۔ تے اے ایک بور ہے جیڑا ہے، پورے حصے کی پانی اٹھی گیا۔ تے ساڑا مطالبہ ہے کہ اتھا بور شور ہور وی کرن، تے بہتر کیتا جائے۔ تے سارے دوستاں، یاراں، بھراواں، ساریاں نا شکریہ، میڈیا والے بھراواں، ساریاں نا شکریہ۔ تے جزاک اللہ۔ بڑی مہربانی۔ صاحب، ساڑے قائد۔ نہ، نہ، کوئی نہیں، پیچھے۔ اور وہ بھی اچھی طرح کر سکتے۔ ساڑے محترم چاچا سجاول صاحب، انہاں اپنی قیادت وچ بڑا وقت کھڑیا۔ پورا یقین سی کہ کوئی داد رسی ہوسی، پیش رفت ہوسی اس بارے۔ لیکن میں شبیر صاحب گزارش یہ کر رہا ہوں کہ اساں کی ہور کوئی خطرہ سوچی یہ رہا کہ اجے سردیاں نا ساڑے نال یہ سلوک ہوئی رہیا۔ اگے اساں گرمی وچ کیا کرساں؟ ایک ٹیوب ویل ہے جی، جیڑا سارا پانی سپلائی کری رہیا، صرف ایک ٹیوب ویل۔ ایک یہ ہے وہ ٹربائن، جس کی بار بار ریپیئرنگ کرانے، باقی وہ جڑے ہیں نا، وہ اپنے بورنگ وغیرہ وہ بند کیتے ہوئے نے۔ کوئی داد رسی نہیں ہوئی جی۔ میں شاہ تساں دسیا، ایمانداری دی گل ہے، بہت برا حال۔ اللہ نی ذات، ساڑے حکمراناں کی یاد ہے، انہاں کی شرم اچھے۔ کوئی اللہ نے بندے، بعض اوقات اساں کی بڑی شرمندگی ہوئی ہے۔ تو بار بار رونے ہاں، داد رسی کونی، اس کے علاوہ ہور کراں کیا جی؟ وہ سیانے آخیا بھئی، جب تک بچہ روئے نا، ماں دودھ نہیں دینی، اس میں کوئی شک نہیں گل۔ لیکن ماں جڑی، اس نے وچ بھی کوئی ممتا ہونی چاہیے۔ مطلب یہ وتیرا نہ ماں بنائی ہے کہ خواہ مخواہ روسی تے وچ دودھ دیساں۔ ایک گزارش میں کرنے تساں کہ کوئی ماں بھی مطلب وتیرا نہیں بنانا چاہیے۔ کوئی روسی تے خواہ مخواہ اس کی دودھ دیساں۔ پھر اساں ایک واری کہا بار بار روئی رہے ہاں، کونی دودھ لبھی رہیا، نہیں پانی لبھی رہیا۔ گزارش یہ کرساں، حافظ صاحب تشریف فرما ن، صبر شیراز صاحب ہن، الحمدللہ تعلیم یافتہ بندے، کہ تساں سوشل میڈیا کے ذریعے کوئی ساڑی مدد کرو۔ انشاءاللہ۔ ایک ٹینک ہے ساڑے کول جی جڑا نہیں پورا ہویا، بہت بڑا ایریا ساڑا۔ اے نال ہی سب نال موڑا ہی رہنا۔ یقین کرو جی، سالاں دے 365 دیہاڑے ہونے نے، 360 دیہاڑے پانی کونی جانا۔ 360 دیہاڑے پانی کونی جانا، 5 دیہاڑے، پتہ نہیں 5 دیہاڑے نہیں، شبیر صاحب، 5 دیہاڑے لبنا۔ اور روزہ پائی جانا۔ الفا آخنا، یہ ماڑی روزی تے ٹھیک ہے، میں روزی کمائی گیا، میں ریٹائر بھی ٹھیک ہوئی گیا۔ میں سچی گل سن دسی جناب، کہ 365 دیہاڑے، میرا خیال ہے 360 دیہاڑے پانی کونی لبنا، کولا ہی کام ہے۔ اور یہ مسئلہ ساڑا کھلا محلہ جڑا، اس میں کھلا اس طرح۔ اتھے بھی ہے سارا۔ محلہ متھیال گجراں، چاچا صاحب تشریف فرما ن، اتنا پانی لیک ہوئی جانا جس سے شمار ہی کوئی۔ بٹالے بھی حساب ہے، چڑھائی ہے جی، ہے پانی کونی جانا، دسو جی اساں کراں کیا؟ کوئی ساڑے کول نہیں، کوئی علاج نہیں۔ تے میں موڑا ہیرا نا پرلا محلہ جڑا بالکل نا، اس نا بھی ذکر کیتا، بٹالے نے کیتا، موڑا متھیال گجراں نے بھی ذکر کیتا۔ مشترکہ میں یہ گل آخساں جی، باقی میں محلے الگ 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 دساں، ہے سارے واسطے مسئلہ بنیا، اور ایسا مسئلہ جس نا حل ہی کوئی نظر آئی رہیا، کوئی مستقل حل نظر نہیں آئی رہیا۔ تو لیاقت صاحب مرشدہ نے جڑے، انہاں کی میں گزارش کرنا کہ اچھو تساں کوئی باؤ لاؤ، مہربانی جناب۔ السلام علیکم۔ ہاں جی، بسم اللہ جی، السلام علیکم۔ پیارے گل ہے اس طرح نی، بڑے بڑے پیارے شخصیتاں اتھے بیٹھے ہوئے ہو۔ تے دعا نا پہلی گل ہے، اے پانی دا لوڑنے آں، اللہ کولوں وی منگو، ادھروں وی کوئی پانی نا مسئلہ حل ہوئے۔ تے گل ہے اس طرح نی، ادھر بڑی بڑی پیاریاں شخصیتاں، پتر ہے ماڑا چوہدری فرید بیٹھے آ، ادھر برگر صاحب بیٹھے ہوئے، چیئرمین صاحب، صغیر بھائی ادھر۔ تے بقایا وی سارے آئے ہو۔ تے اصلی اے ہے جو کٹھے نہ ہوئے تے کچھ وی نہیں ہوئی سکنا۔ تے اے تکو کٹھے ہوئے تے کوئی رونق بنی گئی ہے نا۔ تے اسے رونقاں نال مطلب کوئی بہتر ہوئی جائے۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم اسی ٹھاکی کے سن گل جڑا نا سچی سچی پئے جھوٹ نہ مارے۔ تے میں مارنا نا، لاسٹ ٹائم کی نکا ندیم ہے، اللہ اس نی خیر کرے۔ ماسٹر اور بقایا ہمارے پرانے جڑے بیٹھے ہوئے ہیں۔ بقایا ہمارے دوست یار سنگی بیلی پیارے ہو، سارے مشتاق ہو۔ گل اس طرح نی، اساں گئے ساں لاسٹ ٹائم تے ایکشن جڑا نا اسی ملیا سی، اس زبان پر بھی بڑا مزہ آیا۔ اس پایا سی تے اس شبیر صاحب، وہ دوئے تریے جڑا پانی دتا ساں کی۔ تے چلو پھوں آیا یا جڑا تھوڑا گھڑا، دو چار گھڑے آیا، آیا پانی۔ اس تو بعد می نہیں پتا اس نے کیا معاملات ہوئے، ندیم بہتر جانا سی اور کوئی جانا۔ سو اس مارے اساں کی انہاں کی پونا چاہیے نا مستعلف پھر۔ اساں انہاں کول جلنا چاہیے نا، انہاں کی ہاں کیا پریشانی ہے تساں کی۔ جے پیسے نہیں ہے تو چلو جڑے ماڑے کول تھوڑے بہتے میں دتے کرتا ہے، اور کول میں آکھساں چلو تھوڑے تھوڑے دیو۔ ٹھیک ہے، اس بارے چ اگر تے بسم اللہ پھر حاضر ہاں، پھر کل پرسوں رکھو، تے یا انہاں کی بلائی بھی ہو، وہ ساڑے واسطے کم کرنے نا مستعلف ہو۔ شبیر صاحب، کم کرنے تے نہ دینا۔ تے اس بارے انہاں کی بلاؤ، انہاں کی ڈیوٹی لاؤ۔ میں ایک اور گل بڑا خوش ہویا، اج میکی دو بندے ملی گئے، بلکہ ندیم جو بیٹھیا ہویا ہے، واجد چیئرمین بیٹھیا۔ میں نے کہا ایک کم بڑا چنگا کیتا تساں۔ مرشد نے وہ بڑا چنگا کم کری گیا۔ میں کہا جڑا ماسٹر ہو گیا، فرید ہو گیا، میں سارے جڑے ہی کرے۔ کیونکہ انہاں نے مگر تساں کھلے ہونا۔ ہن تساں کی اج لوڑ آئی ہے، انہاں جڑے کہ آیا چلو شبیر ہوری گل کیتا، انہاں سجیاں میریاں بھراواں ماڑیاں کو۔ سو اس نال بہتری ہوسی اللہ نے حکماں نال۔ تے بہتری نی او کہنے ہونے نے امید رکھنی چاہیے اللہ پر۔ تے انشاءاللہ اللہ بہتر کرسی تے انشاءاللہ، انشاءاللہ۔ مہربانی۔ ہن میں گزارش کرتا بزرگ سارے جناب کے چاچا سجاول صاحب، انہاں کی گزارش کرتا، کوئی سارے واسطے کوئی مت دیو اساں کی۔ کوئی توڑو اساں کی۔ نہیں، نہیں، پلیز، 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 نہ، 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 نہ۔ جی، جی، سر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ سبحان اللہ۔ خدا ان کی مدد کرتا ہے جو خود اپنی کوشش آپ کرتے ہیں مدد کے لیے۔ سبحان اللہ۔ آپ بدلیں، آپ کو پانی ملے گا۔ ایسی ہو سکتی تو پانی نہیں ملے گا، نہیں ملے گا۔ بات یہ ہے کہ اتنا عرصہ ہوا کہ نہ تو یہ سنتے ہیں، کس کے متعلق فریاد کریں۔ سنن داد بے داد فریاد نہیں، ظالم حاکماں دا اقتدار ہے۔ God help those who help themselves۔ وہ اپنی مدد آپ جو کچھ کریا کرو نا، لے آئے ہی کوئی نو۔ جس لیے آخاں جناب علی آئے، اکٹھے ہوئے، بڑی خوشی ہوئی ہے۔ اے سارے بھائی صاحب، شبیر صاحب بھی آئے نے، دوئے بھی سارے آئے ہو جناب علی۔ وہ داد فریاد کرو کچھ رہ گئے، یہ تو نہیں ہے۔ اج تہاڈے کو پتہ لگا جناب۔ ہے کہ نہیں؟ تنخواہ اساں کول گھننے، تنخواہ اساں دینے، بل اساں دینے، پانی دے۔ یہ پتہ نہیں، میں ہن لمبی چوڑی تساں کی کہہ سنا۔ تے اس واسطے جڑے آئے اکٹھے ہوئے ہو، کوشش کرو سارے ملی تے، یہ ساڈا حق ہے۔ جے نہیں دینا تے اساں دوئی طرح بھی گھن گھننے آں۔ یہ نہ، یہ بھلی جان، یہ بھلی جان۔ کہ اگر جناب عالی اس طرح نہ کرساں تے اساں بڑے آفیسر لگی گئے۔ او کم اپنی، پانی گراں چ کوئی نہیں جانا، کس بگنا، موٹراں چلیاں نا۔ جسی آخو نا، اساں موٹر چلانے آں نا، اساں تساں نے پیو لگنی ہے، جیڑے پائپ ترٹے ہوئے اگوں پانی بگی تے لا جانا ڈیم وچ واپس، گراں نے پانی کوئی نہیں لبنا۔ تے اچھنے جناب عالی مچھاں مروڑی تے اج سارا چھو، سارا چھو، ایس ڈی او کے آیا سی بڑا۔ روٹی کھائی تے لگے جانے۔ آمدن، رفتن، گفتن، نشستن، تے خوردن اینڈ اے کس قسم نے بندے نے؟ کیڑے نال واہ پئی گیا؟ ایک کوئی داد فریاد سننے ہی کوئی نہیں نہ ہو۔ یا تو میں دسن نا کوئی بڑا ہے، تو پھر تو اس، او یورپ کی یرا چھوڑ، اساں یورپ ہونا بھی۔ کدے پانی اتھے بند ہویا، کدے بجلی بند ہوئی ہے۔ او آخیا، او پہلے دسی ہونے نے بھئی، فلانے دن جناب بند ہو جائے گھنٹہ۔ نال پیسے دسی ہونے۔ او اے جڑی ہے مخلوق اللہ نی، اس طرح تس کٹھے ہوئے ہو نا۔ راجہ شملے صاحب کونسلر۔ اتفاق نال برکت ہونی ہے۔ اس ٹائم موقع پر ہے کہ ماشاءاللہ۔ انہاں نے پیو ہی پانی دے سی، کیا کہیں دے سی؟ پیسے سارے، زمین ساری، پانی سارا، تے او کھرپینچی۔ او اے تے اساں آپوں ہی چلائی سکنے آں نا۔ یرا اللہ سے ہمت دتی ہے، سن 1968 چ میں پانی آندا، ٹیوب ویل تھی، ادھر ٹوٹیاں لوائیاں، بوڑی آٹھا جناب عالی، اتھوں پانی بھرنے۔ پھر بعد جو سکیم ہوئی، تو وہ پر اللہ جنت نصیب کرے، سردار یاد کی، اس جناب عالی اساں مدد کیتی سی، تھوڑی بہت۔ عدیل صاحب آئی گئے۔ اجے تھوڑی رپڑ پیا، پانی کوئی نہیں، پانی کوئی نہیں۔ اے یرا غلطی ہوئی گئی تو معاف کریا، تو میں اے بڑی جناب عالی اس ویلے ماڑے کول سخت بھی لفظ نکل گئے ہونے۔ تے ہاں، تے میں معاف کوئی نہ کرنا ہونا، بڑا ہے، بڑا اللہ نی ذات ہے۔ اے جڑے نوکر چاکر نے ساڑے، اے پھر جناب عالی منڈی ڈنگی کری تے ٹرنے نہیں آ۔ اے اساں جناب عالی لگے ہوئے بڑے۔ او تس بڑے اساں نال ہو نا۔ بڑے تے سب تس بھرتی ہوئے ہوئے جڑے اتھے بچے ساڑے اپنے، او تس اساں تنخواہ، اساں دینے ہاں تنخواہ، تے کھڑپیچی انہاں نے۔ سن داد فریاد سننا ہی کوئی نہیں۔ چوہدری شبیر صاحب، بڑی خوشی ہوئی ہے تس آئے ہو۔ تے کچھ جناب عالی انہاں نے یونٹی کری تے اتفاق کری تے سارے جناب عالی کوشش کرو تے پانی دو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے غلطی ہے تے معاف کرے۔ معافی دیں۔ جزاک اللہ، جزاک اللہ۔ کٹ کیتی ہے۔ اللہ خوش رکھے۔ تساں بزرگ ہو سارے، بہت سارے بڑے ہو۔ مشہور یوٹیوب میں نا۔ 76 بھی یاد ہے، اچھا، تھوڑی اٹھ ٹوٹیاں لگی ہوئی۔ اچھا، نہیں، او بلو تے ہن گراں نے کہ بلائی تے بھی آ گیا بھی اساں کولوں نہیں ہونا۔ اچھا۔ تے پھر میٹنگ کیتی ہے، برکت اتھے سی ہے۔ او پھر میٹنگ کیتی ہے، بھئی ہن اساں کولوں نہیں ہونا۔ میں جڑی گزارش، اساں بڈھے ہوئی گئے، اساں نی داد فریاد سننا ہی کوئی نہیں۔ میں جڑی گزارش، میں نیکیاں نے ینگاں نے چلاؤ نا۔ میں بھی وہ فریاد کر رہا نا۔ اچھا، یقین کرو، اللہ گواہ اس گلا نا چاچا کہ جڑا اتھے ٹوٹیاں لگیاں سن، اس واسطے سوکھے سن۔ اساں کی پتہ سی کہ پانی ایسی گھڑے چ اساں جے بھری تے جڑیاں سن۔ او غیرت نہیں ہے نا کوئی۔ لیکن ہن اساں کی گھراں وچ جڑے کنکشن لبھے نے، اللہ نی قسم ساڑے واسطے عذاب بنے۔ او عذاب او سی ہے جناب۔ جی، جی، جی۔ بیس پائپ۔ بہت، بہت۔ ساڈیاں ماواں بھیناں جناب اے گھڑے تھلے رکھے ہوئے، ننگے ننگا ہونا۔ میں ایک دن گیا سر، ایک دن۔ بہت مہربانی۔ قسم کھادی ہے بھائی۔ بہت مہربانی، اللہ خوش رکھے۔ سارے گراں نے اکٹھا کیتا۔ شرکت کرنے سے جناب راجہ شمریر صاحب، میرے عزیز محمد شہزاد صاحب، مشہور یوٹیوبر سفیان جٹ صاحب، قادر صاحب، ظفر شرار صاحب، اگر ہور کسے دا نام نہ مل سکے، میں معذرت چاہوں، میرا انہاں نے تکنا، میں شکریہ ادا کرنا جناب۔ تے ابرار صاحب، بہت شکریہ سر، بہت شکریہ اپنے ابرار صاحب کا۔ وہ نام آکاش صاحب، بڑی مہربانی جناب۔ تے اسٹیج پر تشریف فرما صدر صاحب، انہاں دی سر دھپ لگی رہی ہے، تے شہید صاحب نے چیئرمین صاحب بھی ہاتھ رکھے آ، چیئرمین برکت صاحب بھی، راج صاحب بھی، انہاں نے کوئی ادھا گھنٹہ، پونا گھنٹہ پھر بھی کرنا۔ تے ہن بابے رؤف ہوراں کی گزارش کرساں کہ اچھا اتھا پنڈال وچ بزرگ عزیز دوست سارے بیٹھے نے۔ اگر کوئی بندہ اچھنا چاہنا، اپنے خیالات نا اظہار کرنا چاہنا تو آئی جاؤ۔ موسٹ ویلکم۔ شبیر صاحب، حاجی صاحب، تساں اچھو۔ تے او جناب، میں گزارش یہ کرنی ساں جی۔ تے بڑی مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی مہمان اس محفل چ ہیں، سب کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہت بہت شکریہ جناب، آپ لوگ قیمتی وقت نکال کر یہاں پر آئے ہیں۔ گل یہ ہے جناب کہ حقیقتاً گل یہ ہے کہ تکو اس لے دنیا کیڑی جگہ پہنچی گئی ہے، اساں کیڑے مقام پر۔ میر صاحب، دنیا تکو اس لے کیڑی جگہ پہنچی گئی، اساں کیڑے مقام پر ہیں جی؟ پانی سب تو بڑی اللہ نی نعمت ہے۔ اور جتنے بھی بندے اتھا بیٹھے نے، پچھو کہ اس علاقے چ اتنا اللہ نی رحمت ہے کہ پانی نے چشمے۔ ٹھیک ہے، صرف پرابلم کیا ہے، جیڑی انتظامیہ نا، اس نی غفلت نی وجہ تو سب کچھ اساں جتنے بندے ہیں نا، یہ پریشانی تکی ہے۔ اس علاقے تو اس طرف تو شروع کرو، بن کوٹا تک تکو، یقین کرو، جگہ جگہ چشمے سے نظر اسن، موٹراں لگیاں، پانی بگنا پیا۔ صرف انتظامیہ نی غفلت نی وجہ تو جتھوں کدھروں پیپ ٹوٹے آ، کوئی بندہ پیپ جوڑنے واسطے تیار ہے۔ ٹھیک ہے، اگر جس نی کوئی ڈپٹی ہے، یہ ایسا کلچر بنی گیا کہ وہ اساں کی کسا بندے نا فون نہ اچھے، اساں کم نہ کرنے۔ وہ خدا نا ایک کیڑا دور ہے، وہ اس طرح تکو ہے جی، اس علاقہ کے آنے جی، اوورسیز بندے تکو، سنا کتنی بڑے اپنے علاقے نال پیار کرنے۔ جلے آئیے یہ خبراں چلنے تکو، ساڑے اپنے اتھا جناب بچے تکنے تکو، اساں کہڑے علاقے چ رہنے، اتھا اس وقت پانی نی جڑی عام ضرورت ہے، بیسک ضرورت ہے پانی اور بجلی۔ اساں جناب آنے تکو جی فلانا بندہ ملک ترقی کری گیا۔ ساڑے ملک چ اللہ نا کرم ہے، آزاد کشمیر کیا پاکستان، ہر چیز اللہ نی نعمت موجود ہے۔ صرف پرابلم یہ ہے کہ جڑی ساڑی انتظامیہ کس بھی محکمے چ ہے، جے کوئی بجلی نا جلا مسئلہ سلسلہ سی گرمیاں نا، ٹرانسفارمر رولا، ہن جناب یہ تکی گنو کہ پانی جناب اس لے سردی ہے، ہر بندہ جناب اس پورے اس علاقے نا کلا کلا بندہ کیا دساں، ہیں جی، کوئی بندہ جناب ساڑی سنائی واسطے کوئی تیار نہیں۔ لہذا اساں ایکشن کمیٹی گئے، پھر احتجاج کرنے، کوئی اور ساڑا یہ پوائنٹ ہے، سارے ایک مشترکہ پوائنٹ پر کھلتے ہوئے ہاں کہ ساڑی تساں ہیلپ کرو، اساں بھی تساں نال ہاں، جتنے اس علاقے نے ایکشن کمیٹی نال۔ ٹھیک ہے، پلیز مہربانی، شکریہ۔ تو بس، تھینک یو۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ بہت مہربانی لیاقت صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، اللہ خوش رکھے۔ جتھا جی اوورسیز نا تعلق ہے جی، خالی پانی نے سلسلے چ نہیں، الحمدللہ یہ ساری جڑی چمک دسنی ہے اس علاقے چ، یہ اوورسیز نے صدقہ ہے۔ اللہ تعالیٰ انہاں کی قائم و دائم رکھے۔ اوورسیز نا بہت کردار ہے۔ اللہ انہاں کی خوش رکھے۔ کدے اے دو جڑے، اللہ نہ اے کرے، اے نہ اللہ کرے کہ دو جڑے پوائنٹ بند ہوئی جائے کدے، تے پھر اتھے، پھر اس طرح دھوڑ ٹپا ہی اکٹھا ہوا ہے۔ اوورسیز نا بہت بڑا کردار ہے، ہر معاملے چ کردار ہے، اور اوورسیز واسطے اساں دعا بھی کرنے ہیں جی، اللہ تعالیٰ انہاں کی لمبی زندگی دے۔ آمین۔ تے ہن میں گزارش کرساں اپنے محترم بھائی شہزاد عظیم صاحب کی، شہزاد عظیم صاحب کی گزارش کرنے تھی بعد میں ایک اور گزارش کرساں کہ اتھے پانی دے مسئلے نال ایک اور مسئلہ جڑا ساڑے واسطے مین ہے کہ غربا کی جڑا آٹا لبھی رہیا، وہ آٹا بہت تھوڑی مقدار ہی لبھی رہیا۔ جس طرح لین لگی ہوئی ہونی سی، اس طرح لگیاں رہنیاں، تھوڑا جہا آٹا اچھنا۔ شبیر صاحب کی گزارش کرساں کہ کدے محکمہ خوراک والے کی تھوڑا جہا کوئی اس بارے چ چکا کرو کدے۔ صرف ایک دکاناں کی دے رہے ہیں، دسو، اے اتھے بیسیکلی زیادہ جڑے نے ساڑے تے سفید پوش لوگ ہی رہنے، تے آٹے دی سلسلے کدے مہربانی ہوئے تے بڑی نوازش ہوئی۔ تے میں ہن گزارش کرساں بھائی شہزاد عجیب صاحب کی، اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسٹیج پہ بیٹھے ہوئے ساڑے مہمان جناب صغیر صاحب، فرید حسین، چیئرمین برکت صاحب، ساڑے بھائی ایکشن کمیٹی کے ممبر، کونسلر راجہ شمریز صاحب، تے بالخصوص ساڑے استاد محترم کونسلر بھی ہیں، ساڑی عوامی ایکشن کمیٹی کی جان بھی ہے، جناب استاد محترم ماسٹر اکرم صاحب، تے تساں سارے دوست احباب، بزرگ ہو، نوجوان ہو، جڑے بھی اتھے جمع ہوئے ہو، اج محفل لائی ہے، بزم لائی ہے، اس مقصد پر کٹھے ہوئے ہیں، تساں تمام ساتھیاں نا بہت بہت شکریہ۔ بہت بہت مبارکباد بھی پیش کرنا کہ چلو، اس بہانے اساں کٹھے ہوئے ہاں۔ تے اتحاد نے اندر اللہ نی ذات برکت رکھی ہے، طاقت رکھی ہے۔ تقدیر کے قاضی کا یہ فتویٰ ہے ازل سے، تقدیر کے قاضی کا یہ فتویٰ ہے ازل سے، ہے جرم ضعیفی کی سزا مرگ مفاجات۔ شاعر گل آخنا کہ تقدیر نے قاضی روز اول تو ایک فتویٰ جاری کیتا ہے، اس دنیا واسطے ایک قانون دئی اوڑیا ہے کہ جڑا بندہ اتھے ضعیف ہے، کمزور ہے، اس کی سزا مرگ مفاجات ہے، یعنی اچانک موت ہے، دردناک موت ہے اس واسطے۔ یعنی اس دنیا نا ایک قانون ہے کہ اگر تساں کمزور ہو، ضعیف ہو، کلے ہو، تو تساں واسطے موت ہی موت ہے، زندگی نہیں سوچتے۔ تے اس نا حل کیا ہے؟ اساں کس طرح اپنے آپ کو مضبوط کری سکنے ہاں؟ پیسہ کمانا جو انسان نصیب میں کمانا ہے، جسمانی طاقت بھی انسان کی نصیب میں ملنی ہے۔ اصل چیز ہے اساں آپس وچ شعوری طور پر اچھے مقاصد واسطے متحد ہوں۔ شعوری طور پر اچھے مقاصد واسطے، مشترکہ مفادات واسطے، اجتماعی مسائل واسطے، اجتماعی کماں واسطے اساں آپس وچ متحد ہوئے ہاں۔ جے اساں متحد ہوساں تو اساں کیا ہوساں؟ مضبوط ہوساں۔ 40 لکھ دے قریب آبادی ہے ساڑے کشمیر نی، اس نے وچوں حاضر کم و بیش 20 تو 25 لکھ بندہ اتھا موجود ہوسی۔ تے اگر یہ 20، 25 لکھ بندے کٹھے ہوئے، یا اپنے چکسواری کی گل کرنے آں، اپنی سیاست کی گل کرنے آں، جتنے بھی اس علاقے کے مکین ہیں، اساں سارے نے مسائل، اساں سارے نے مفاد مختلف۔ اگر اساں سارے کٹھے ہوئے ہاں، تو جڑے بندے مسائل نے ذمہ دار ہیں، وہ دو چار بندے ہوسن۔ چاہے وہ اپوزیشن ہے، چاہے وہ محکمے کے اندر ہے، وہ دو چار بندے ہوسن، وہ کم کیاں نہ کر سکتے؟ ساڑا مطالبہ ٹھیک ہے، اساں خود حق پر ہاں، ساڑا مطالبہ ٹھیک ہے، ساڑا مطالبہ کیاں نہ پورا ہوسی؟ انسان کی فطرت ہے کہ انسان نقال ہے، نقل کرنا ہے۔ اللہ پاک اپنے نبی سب تک بھیجے، اساں تربیت واسطے، اساں اصلاح واسطے، کہ اللہ کی تربیت اساں سبق سیکھاں۔ تو دوستو، دیکھو، یہ سارے چہرے ماشاءاللہ باشعور، ضرورت مند چہرے ہو۔ اکثر کہ میں جانا بھی آیا، تے تساں دی بڑی کوشش ہے، پہلے بھی عوامی ایکشن کمیٹی واسطے ہے۔ تے گزشتہ جو 1.5 سال ہے، یہ اساں واسطے بہت بڑا سبق ہے۔ اگر اس 1.5 سال کی تکی تے بھی جڑی کھلی کتاب ہے، اس کے اندر کوئی جھوٹ نہیں، کوئی خفیہ گل نہیں، کوئی خفیہ ایجنڈا نہیں۔ یہ 1.5 سال تساں سامنے ہے، فیس بک سارے استعمال کرنے ہو، تکنے سننے ہو، خبراں پڑھنے ہو، اس کے علاوہ اس گراؤنڈ پر جو کچھ ہویا، اس جو کچھ ہویا، چکسواری جو کچھ ہویا، ڈڈیال جو کچھ ہویا، اسلام پور جو کچھ ہویا، یہ سارا تساں سامنے ہے۔ اگر 1.5 سال میں یہ حالات واقعات تکی، ایک کھلی کتاب تکی تے بھی اساں سبق نہ سیکھاں یا اساں نقل نہ کراں، تو میں آخساں ساڑی بہت بڑی بدبختی ہے، بہت بڑی بدبختی ہے۔ جس وقت یہ تحریک شروع ہوئی، تقریباً 1.5، 1.75 سال پہلے، تے یقین مکی بھی کوئی سی، تے چوک وچ بیٹھے ہاں، صبح شام دیہاڑی 150 بندہ پچھنا سی، کیا بنسی، کیا بنسی، بل سستا ہوسی یارا۔ یقین ہے کہ اس میں سمجھ بھی کوئی سی، لیکن میں اس یقین پر، اس عقیدے نال چوک وچ بیٹھے ساں، دیگر ساتھیاں نال اساں کیمپ لایا سی کہ کوشش کرنے چ حرج کوئی نہ۔ کوشش کرنے نال فائدہ نہ ہویا تو نقصان تو نہیں ہونا۔ اچھے کم کی کوشش کری رہے ہیں تو کوشش کرنے چ برائی نہیں ہے۔ اپنے حق واسطے کوشش کرنا چاہیے، لڑنا چاہیے، اپنا حق منگنا چاہیے۔ مل گیا ویل اینڈ گڈ، نہ ملیا تو بھی اساں اللہ نی بارگاہ بھی سکون ہے، عوام نی بارگاہ بھی سکون ہے کہ اساں اپنا جتنی ساڑے وس وچ ہے سی، ساڑی جتنی طاقت سی، جتنی عقل ہے سی، اساں کوشش کی۔ یہ گل ہے، یہ 1.5 سال بانا تو یہ گزارش کری گیا سا کہ 1.5 سال جو کچھ ہویا، وہ ساڑے سامنے آیا، اگر اس کی تکی تے اساں سبق نہ سیکھاں، اس کی تکی تے اساں کٹھے نہ ہویا، یہ نکے نکے علاقائی مسئلے اساں حل نہ کری سکاں۔ بجلی اگر 3 روپے ہوئی سکنی ہے، پورے پاکستان کے اندر اج بھی 40 روپے، 50 روپے ڈومیسٹک، تے کمرشل جڑی بجلی ہے، وہ 80، 90 روپے لگی ہے۔ تے اساں اتھے 3 روپے گھنی رہے ہاں، تے کس وجہ تو بجلی آئی سکی؟ یہ عوامی طاقت ہی سی، عوامی اتحاد ہی سی، جس وجہ تو اساں کیا ہویا، بجلی بھی سستی میسر آئی ہے۔ اگر بجلی 3 روپے ہوئی سکنی ہے، آٹا سستا ہوئی سکنا ہے، کوئی نہ کم 20 سالوں کے بعد دوبارہ شروع ہوئی سکنا ہے، دیگر مسائل اگر حل ہوئی سکنے ہیں، میرا یہ علاقے کا پانی مسئلہ بھی ہو سکنا۔ مختصر وقت وچ اپنی گل مکمل کرساں۔ دوستو، میرے ساتھی کھڑے ہو، اگر بہنا چاہو تو انشاءاللہ بہی جاؤ۔ گزارش یہ کرنی چاہساں کہ اج میں واقعہ سنانا، اج ایک پولیس ملازم بندہ ایک ملیا، تو اس نال میں کوئی چند گلاں ہوئیاں، تو اس نے گل دسی۔ راولاکوٹ میں نکل آیا تو آخر اج اس ویلے 11 مئی نا لانگ مارچ سی، 11 مئی جڑا پچھلے سال لانگ مارچ سی مظفر آباد دی طرف ہے۔ تے تھوران ایک تحصیل ہے راولاکوٹ دی، تھوران۔ حالانکہ اتھے اساں ڈیوٹی سی تے پروگرام سی ساڑا کہ اساں کیا کرنا ہے، اس قافلے کی، اس تحصیل کی روکنا ہے۔ بہت گنجو قسم کے لوگ ہو، اساں کیا کرنا ہے، انہاں لوکاں کی، اس قافلے کی اساں روکنا ہے۔ آنا ڈی ایف سی کول جیڑا فون کیتا آیا، ڈی ایف سی فون کیتا آیا کہ 300 بندے نا قافلہ نکلی گیا، تے جیڑا بندہ وی گھروں نکلیا نا، او گھر آلیاں کی ملی تے آیا کہ جلنا آ میں جہاز پر، تے معاف کریا جی، جینا مڑی آیا تے مڑی اساں، جے نہ جینا مڑیا تے اللہ دے حوالے۔ او اس جذبے نال 300 بندہ گھروں نکلی آیا، تے مہربانی کرو بچے کولوں انہاں کی ڈکیا نا۔ اے جذبہ ہے انہاں لوکاں نا، بلا شبہ ساڑی اس کشمیر نے، ساڑی اس تحریک نے امام اور اللہ بہت علی ہیں، لیکن اساں امام نی تقلید کرنی چاہیے، نہیں کرنی چاہیے؟ امام نی پیروی کرنی چاہیے، نہیں کرنی چاہیے؟ یرا ساڑا ملک ایک ہے، آٹا وہی وہ کھانے، وہی اساں کھانا ہے۔ اس مٹی چوں بھی پیدا ہوئے، اس مٹی چوں بھی پیدا ہوئے گا۔ تو کیا وجہ ہے کہ وہ مطلب ہے کہ اس حد تک اگے لے گئے؟ اساں بالکل مطلب ہے کہ انہاں دست بازو نہ بنی۔ گزارش یہ کرنا چاہنا سا ساتھیاں کی یہ درس ہے، ساتھیاں کا یہ ریکویسٹ ہے، یہ درخواست ہے ساریاں اگے، جیڑے بزرگ ہو، جیڑے نوجوان ہو، عوامی ایکشن کمیٹی چکسواری نا حصہ بنو۔ جیڑی پوری تحریک سب چلی گئی ہے کشمیر دے اندر، یہ تحریکاں بار بار پیدا نہیں ہونیاں۔ صدیاں بعد شاید اللہ نے ذات اساں کی ایک موقع عطا کیتا ہے، اساں کی ایک تحریک عطا کیتی ہے، تحریک موبلائزیشن پورے کشمیر دے اندر ہوئی ہے۔ اس تحریک کی جتنا مضبوط کر سکنے ہو، جتنا کامیاب کر سکنے ہو، ہر بندہ اپنا حصہ پائے۔ خدا نخواستہ اج یہ تحریک ختم ہو جانی ہے، اساں اس طرح لاپرواہی نال گزارا کرنے آں یا پھر اساں الگ ہو جانے آں، دوبارہ شاید یہ موقع زندگی وچ نہ ملے۔ نعمت نا شکر ادا کرو تو اللہ نے ذات آنی ہے کہ میں اس نا شکر کیا کرنے آں، اضافہ کرنے آں۔ تو شکر یہ ہونا ہے کہ اساں عملی طور پر اس تحریک کا حصہ بناں۔ تو موجودہ جڑی ہے، جڑی عوامی تحریک ہے، جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی جڑی پورے کشمیر نے اساں عوام کی نمائندگی کری رہی ہے، انہاں نا اساں کا مطالبہ یہ ہے کہ تساں اپنے آپ کی عوام کی آخنے، عوام کی اساں اپنے آپ کی متحد کرنا۔ تو متحد کرنے واسطے اساں کی ہدایت یہ ہے کہ یونین کونسل وائز، وارڈ وائز اساں کمیٹیاں بناؤ۔ یونین کونسل ساڑی پنڈ ہے، پنڈ کی کمیٹی ہونی چاہیے۔ اس کے بعد تساں جتنے بھی وارڈ ہیں، ہر وارڈ کی کمیٹی ہونی چاہیے۔ کمیٹی کے جڑے بھی ممبر ہیں، 10، 5، 10 بندے ممبر بننا چاہن، ممبر بنن تو باضابطہ طور پر انہاں نا اعلان کیتا جائے۔ اساں سارے لوگ اس تحریک نال منسلک ہیں، تو اساں انشاءاللہ آئندہ بھی بے شمار فائدے ثمرات ملسن۔ رہی گل پانی نی، تے ماسٹر صاحب، پانی تو اتنا بڑا ایشو نہیں ہے۔ تساں ماشاءاللہ ذمہ دار بندے ہو، پڑھے لکھے بندے ہو، سینئر بندے ہو، باقی دوست احباب بھی اتھے بیٹھے ہوئے ہیں۔ باضابطہ جڑے ذمہ دار ہیں، محکمے نے، ایکسین ہے، ایس ڈی او ہے، انہاں نال ملاقات کیتی جائے۔ ملاقات تو بعد انہاں کی الٹیمیٹم یا ڈیڈ لائن دتی جائے کہ بھائی فلاں ڈیٹ تک اساں نا مسئلہ پانی نا حل کیتا جائے۔ اگر مسئلہ حل نہیں ہونا، تو اس تو بعد تساں باضابطہ احتجاج دی ڈیٹ اناؤنس کرو۔ عوامی ایکشن کمیٹی چکسواری الحمدللہ تساں نال فل فلیج تساں نال ہے۔ عوامی ایکشن کمیٹی الحمدللہ فل فلیج تساں نال ہے۔ الحمدللہ اساں ایک پورے بھرپور قافلے نال اساں تساں بھرپور نمائندگی کرساں، کدے بھی اپنے آپ کی عوامی حقوق واسطے گھٹیا نہ سمجھا۔ اس طرح نے لوکاں واسطے میں پیغام دے دیا کہ کدے بھی اپنے آپ کی نہ سمجھیا کہ اساں اس طرح لوگ تھوڑے ہاں یا اس طرح لوگ اساں کلے ہاں۔ عوامی ایکشن کمیٹی چکسواری تے پورے کشمیر دی جڑی کمیٹی ہے، جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی، وہ بھی ساڑے نال ہے۔ الحمدللہ اساں اکٹھے ہاں، پورا کشمیر اکٹھا ہے۔ اس تحریک کا سب سے مقبول نعرہ یہ ہے، آواز دو ہم ایک ہیں۔ آواز دو ہم ایک ہیں۔ الحمدللہ اساں پورا کشمیر ایک ہے۔ جس ویلے بھی تساں کوئی مشکل امتحان آیا، کوئی وقت ایسا آیا، کوئی احتجاج کا ٹائم آیا، تو الحمدللہ اساں ہر وقت جس ویلے بھی بات تساں سنا دے۔ رہی گل آٹے نی، بلا شبہ آٹے نا مسئلہ دوبارہ پیدا ہو چکیا ہے۔ اس لیے عرصے چ معاملات بہتر سن، لیکن ہن ہے کیونکہ دوبارہ گیا، ہن بارشاں بھی نہیں ہوئیاں، گندم بجائی بھی نہیں ہو سکی۔ تے ڈڈیال اندر بھی ایشو ہے، اور چکسواری اندر بھی ایشو ہے۔ اساں کوئی 2 ہفتے پہلے بھی اس بارے میں ایک تحریر لکھی سی، ریکویسٹ کیتی سی بذریعہ سوشل میڈیا کہ انتظامیہ یا محکمہ خوراک والے اس نا نوٹس گھنن، چکسواری میں جڑا آٹے نا کوٹا ہے، اس سارے کی پورا کیتا جائے۔ اساں جس ویلے معاہدہ کیتا سی انہاں نال، آٹے نے حوالے نال، 13 مئی کی جڑا معاہدہ ہویا سی باضابطہ راولا کوٹ کے مقام پر، اس نے اندر یہ چیزاں لکھیاں گئیاں سن یا اس ویلے یہ گل، اس گل کی یقین دہانی کرائی گئی سی کہ آٹے نا کوٹا بھی پورا کیتا گیا سی، بلکہ آبادی نے تناسب نال ودھایا ہویا سی۔ جڑا پہلے کوٹا مختص ہے، ہن آبادی اتنا اضافہ ہو چکیا ہے، آبادی نے ہن پاپولیشن موجود ہے، جڑی ہونی ہے اپنی مردم شماری، اس نے رزلٹ انہاں کول موجود ہے۔ اس آبادی دے مطابق آٹے نا کوٹا ہر علاقے واسطے ودھایا بھی جاسی، پلس آٹے نا معیار بھی بہتر کیتا جاسی۔ یہ ساڈے مطالبات آلریڈی انہاں منے ہوئے، ساڈے کول موجود ہیں۔ اساں، میں اس اسٹیج دی وساطت نال حکومت آزاد کشمیر نے ذمہ داران کی، محکمہ خوراک نے ذمہ داران کی، میں پھر مطالبہ یہ کرنا ہے کہ اپنے وعدے پر عمل درآمد کرو، اپنی زبان نا پاس رکھو، آبادی نے ضرورت کے مطابق آٹے نا کوٹا ودھایا بھی جائے، آٹے نا معیار بہتر بھی کیتا جائے۔ انشاءاللہ العزیز، اس واسطے اساں دیگر بھی ساتھی نال مشاورت کرنے پے ہیں، ڈڈیال بھی رابطہ کرساں، باقی بھی اگر دوبارہ اساں کی اس واسطے اور لائحہ عمل اختیار کرنا پیا تو انشاءاللہ وہ بھی کرساں۔ ساتھیوں واسطے دوبارہ میں ہاتھ جوڑ کے ریکویسٹ کرساں پلیز کہ اتحاد و اتفاق مظاہرہ کرنا ہے۔ عوامی ایکشن کمیٹی چکسواری کی طرف مواجد بنو، اپنی یونین کونسل کی کمیٹی بناؤ، اس وچ شامل رہو سارے حضرات۔ اس تو بعد اپنی اپنی وارڈ دیاں کمیٹیاں بناؤ، اس وچ شامل رہو۔ الحمدللہ اس طرح ساڑا قافلہ بہترین چلسی۔ اگے ساڑے اہداف جڑے نا، اشرافیہ نی مراعات نا خاتمہ، جڑا ساڑا مطلب ہے کہ خون پسینے نی کمائی عوام نی، او کھائی رہے۔ اشرافیہ نی مراعات نا خاتمہ ایک بڑا ساڑا مطالبہ آ۔ ساڑے بلدیاتی نمائندے جڑے اتھے بیٹھے ہوئے نے ساڑے، ماشاءاللہ، ماسٹر صاحب ہوئی گئے، اپنے راجہ شمشیر صاحب ہوئی گئے، بھائی فرید ہوئی گئے، بلدیاتی نمائندے، 34 سال بعد ریاست دے اندر بلدیاتی انتخابات ہوئے، تاحال جڑے ساڑے ایم ایل اے بیٹھے ہوئے نے، انہاں نے اختیارات اپنے کول رکھے ہوئے۔ ٹھیک ہے، ایکٹ، لوکل گورنمنٹ ایکٹ 1990 نی فعالیت نا، اس کی فعال کرنے نا، اس کی بحال کرنے نا مطالبہ بھی ساڑی تحریک کا حصہ ہے۔ اساں یہ مطالبہ کرنے ہیں کہ اساں انہاں نے جڑے ہیں نا اختیارات انہاں نے منتقل کیتے جان، جمہوریت تے یہ پروان چڑھسی۔ دیگر مطالبات بھی ہیں، تحریک کی مضبوطی بھی اس وچ ہے۔ اگر خدا نخواستہ اساں اتحاد اتفاق وغیرہ نہ کیتا، تو جو کچھ اساں کی لبھیا، یہ کھونے میں دیر نہیں لگن لگی۔ بجلی 3 روپے تو مہنگی ہونے میں دیر نہیں لگن لگی۔ اس میں برائے مہربانی اتحاد اتفاق وغیرہ کرنا ہے۔ اج نا پیغام، اج میری طرف خاص طور پر ساتھیاں کے لیے، سارے بزرگاں کا، نوجواناں کا، کہ عوامی ایکشن کمیٹی کی تشکیل کرسو، یونین کونسل وائز، وارڈ وائز، تے باقی تساں اپنے جڑے مقامی مسائل ہیں، پانی دا مسئلہ، اس واسطے جس وقت آواز کرسو، جڑا لائحہ عمل دسو، اساں تساں نال ہیں انشاءاللہ۔ صبح شام جس ویلے کال کرسو، اساں تساں نال ہوساں، تے تساں اگے ہوسو، پیچھے نہ ہونا انشاءاللہ۔ انشاءاللہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جزاک اللہ خیر۔ بہت شکریہ جی شہزاد صاحب، بڑے حوصلہ افزائی بھی کیتی ہے تساں۔ ایکشن کمیٹی چکسواری انجمن تاجراں بڑا کردار ہے اس تحریک کے سلسلے چ۔ اللہ تعالیٰ تساں کی جزائے خیر دے۔ باقی ایک معاملہ تساں ہور اٹھائی اڑیا، می قسم خدا نی کونی سی یاد ہے بھی اساں بھی لوکل کونسلر، می ایمانداری نی گل ہے۔ اتنی نہیں یاد رہی، بلکہ پتہ ہی کونی اساں لوکل کونسلر ہیں یا نہیں۔ ہتھ بھی بدھے، پیر بھی بدھے ہیں، منہ ہے، وہ بھی کسے نے کھولنا تو بند کری ہونے اگلے۔ اس واسطے چلو مہربانی تساں یاد کرائی اڑے۔ کونسلراں وچوں اگر ایمانداری جڑی گل ہے، اگر کوئی جاندار کونسلر ہے، ساڑے فرید صاحب بیٹھے، جڑے لکھاں نہیں، میں گارنٹی دے کے آخساں، اللہ بھی آئی اللہ کی فرید صاحب نے آئے، ماڑی منہ پر تعریف کرنا پہ لگیا۔ لکھاں اور اساں دعا ہی کری سکنے، یہ بھی ہن جتھے بیٹھے ہاں، اے پچھلے دیہاڑے، تھوڑے جہے دیہاڑے واسطے ریکویسٹ کیتی ہے، یہ بھی پکی کرائی، پکا کرائی تھا۔ اس کے علاوہ کمیٹی بھی کافی زیادہ تشکیل کیتا سکولاں کی۔ اور بھی پیش پیش ہے۔ اور بالخصوص سارا سکول ہے جڑا ہے، الحمدللہ ہے، الفلاح پرائمری سکول ہے۔ چیئرمین فضل صاحب نے تشریف فرما ہے، کوئی معاملہ ہوا، الحمدللہ پیش پیش ہوئے۔ یہ ہن سب نواں جڑا ہے کونسل والا معاملہ چھڑے، اساں آئی بے قصد، کیا اس کی آخنے مجبور۔ تے یونین کونسل وچ اساں پانی پانی ہوئے، باقی پانی گھر نہیں لبنا، اتھے اساں پانی پانی ہوئے۔ اتھے اساں کی پانی لبنا، یونین کونسل اساں پانی پانی ہوئے۔ ماڑے حال تے بانکے جڑے، او بھی اساں حکومت کی گزارش کرساں، کرنے ہاں، آئندہ واسطے بھی کرساں، آخساں، کوئی مہربانی کرو، جے اتنے عرصے بعد اساں الیکشن کرائے، 31، 32 سال بعد ہی کرو، کوئی اساں کی ٹرن پھرن دیو، لوکاں کی منہ دسن دیو، بڑے وعدے معاہدے ہیں، کیا کرساں، کیا ہے، کس طرح پورے کرساں، نہیں ہونے دے، تے حالات بھی نہیں دسنے، پر جے اگر اللہ نی ذات نے توفیق دتی، تے شکر الحمدللہ۔ ہن میں گزارش کرساں، عوامی ایکشن کمیٹی نے سرگرم کارکن ساڑے حاجی واحد مغل صاحب اپنے خیالات سنائیں۔ جی، السلام علیکم۔ سب تو پہلے اس طرح عوام علاقہ نا میں شکریہ ادا کرنا ہوں کہ تساں اج یہ چھوٹی جی تقریب بنائی، انتظام کیتا ہے، اور میں اس طرح جتنے بھی عوام علاقہ، انہاں نے سارے نے تہہ دل تو شکریہ ادا کرنا۔ سب تو پہلے اصل وچ مسئلہ ہے سمجھنے نی گل کہ اساں نی پرابلم ہے کیا ہے، پرابلم کتھا ہے۔ جب تک اساں پرابلم کی سمجھنے لگے، تب تک ساڑے مسئلے حل نہیں ہونے۔ میں چھوٹی جی ایک مثال دینا چاہاں تساں کی کہ اساں نے نیو ٹاؤن چکسواری وچ اتھے سب تو جڑا بڑا ایشو سی، او ای جڑا تساں نا اج ایشو ہے، پانیاں نا ایشو۔ اس نے واسطے اساں نیو ٹاؤن نے دوستاں کی، بزرگاں کی، نوجواناں کی، ساریاں کی اکٹھا کیتا۔ انہاں کی پہلے بایا سمجھایا ہے، ایک ہفتہ اساں کی ٹائم لگا بانے لانے کی، سمجھانے کی۔ اس تو بعد اساں ایک پراپر ایک کمیٹی بنائی۔ کمیٹی بنائی ہے، جلے کمیٹی نے اساں مسجد وچ بھیج تے عوام علاقہ اور ممبران اتھا حلف چایا۔ حلف چانے نا مطلب یہ سی کہ اساں علاقہ ہے نور ٹاؤن واسطے ہے، جیڑی بھی کاوش کرساں، دل و جان نال اور سچے دل نال، اس طاقت نال کرساں۔ اس وچ کوئی بھی اساں کسے قسم نی سیاسی کھچڑی اس وچ نہ پکن دیں گے۔ اور الحمدللہ اس ویلے تک اساں قائم دائم ہاں اس وچ۔ سب تو اتھا بڑی پرابلم سی کہ سٹی وچ سپلائی، 2 مہینے کولوں سپلائی نا بہت بڑا ایشو بنیا سی۔ کمیٹی بنتی، اساں باقاعدہ جس دن اساں گئے ہاں، اس دن میرا خیال ہے کہ اس نے عوام علاقہ بھی اس دن اتھے پی ڈبلیو ڈی نے آفس وچ گئی ہے۔ اور تساں گئے ہو بڑے پیار محبت نال۔ تساں گئے ہو بڑے پیار محبت نال۔ تے تساں نا اجے تک مسئلہ حل نہیں ہو سکیا۔ تے جڑا اساں گئے ہاں تے اساں پھر تھوڑے جے اپنے طریقے نال گئے ہاں کہ انہاں کولوں پچھاں کہ تساں انہاں سیٹاں پر بیٹھے ہوئے ہو، کیوں بیٹھے ہوئے ہو؟ اگر تساں اس سیٹ پر بیٹھے ہوئے ہو، تساں اپنے فرائض ادا نہ کر سکنے، تے پھر واپس اپنے گھراں وچ جاؤ نا، پھر اتھے تساں عوام کیوں بیٹھے ہوئے ہو؟ عوام نے پیسہ کیوں خرچ کری رہے ہو؟ تساں جڑا اپنا گھندے ہو، تساں تنخواہ گھندے ہو، او تساں کی گورنمنٹ یا کوئی بھی بندہ اپنی جیباں چوں نہیں دے رہا۔ اور میرے اور تساں نے جڑے روزمرہ کی سب چیزاں خریدنی ہیں، جڑی بھی چیز استعمال کرنے ہیں، اس میں ٹیکس دینے ہیں۔ وہ ٹیکس وچوں، وہ ٹیکس کٹو کٹ ملک ہے، وہ انہاں کی افسران بالا کی یہ تنخواہ لگنی ہے۔ اگر ایک افسر، ایک ایس ڈی او یا ایک ایکس ای این، کوئی 10,000 یا 20,000 یا 50,000 روپے تنخواہ نہیں گھنے، تے لکھاں روپے تنخواہ گھنے۔ انہاں نی 3 تو 4 لاکھ روپے تنخواہ ہے۔ پھر اس تو بعد انہاں کی ایک محکمے کی طرف گڈی لبنی ہے، اس نا پٹرول لبنا ہویا، ٹی اے ڈی اے لبنا ہویا۔ اور می دسو کہ وہ اپنے دفتر بیٹھے ہوئے، اگے انہاں اپنے منشی چھوڑے ہوئے، جڑے منشی کم ہی نہیں کرنے۔ اساں جدوں بھی ٹائٹ کرنا، میں محکمے کی ٹائٹ کرنا، اساں نی کسے بندے نال دشمنی نہیں ہے، نہ ہی کسے سیاستدان نال دشمنی ہے۔ تساں اپنی سیاست چمکاؤ، اساں عوام نی آواز بنساں، ہر اس بندے نال کھلساں، جتھے اگر بندہ اے والا سی کہ میرے اے حقوق مارے جائی رہے، اتھے بھی کی ماڑا حقوق نہیں لبھی رہیا، ایک بندہ بھی ہویا تے انشاءاللہ اساں اس نے شانہ بشانہ کھڑے ہوساں۔ عوام علاقہ اس، ماشاءاللہ، تساں پہلے ہی بڑے باشعور سو، تساں اگے مزید اے گلاں پانا میرے سمجھنا اتنی ضرورت نہیں ہے، کیونکہ قمر بھائی بھی اتھے ماسٹر صاحب ساڑے نال سن، انہاں پہلے دن تو لے کے اس ویلے تک عوامی ایکشن کمیٹی چکسواری نال ساتھ دتا اور بڑھی چڑھی تے الحمدللہ فرنٹ لائن پر کھلی تے ساتھ دتا ہے۔ ہن میں ایک گل کرنا وا نیو ٹاؤن نے حوالے نال۔ نیو ٹاؤن یا ایسر ہوئی گیا یا محمود آباد ہوئی گیا، ہر علاقے نی اپنی اپنی واٹر سپلائی ہے، ایک پروجیکٹ ہے۔ ایسر نے بندے نا اپنا علیحدہ حقوق، انہاں نے علیحدہ مسائل، محمود آباد والے نے علیحدہ، حمید آباد والے علیحدہ، نیو ٹاؤن والے علیحدہ۔ لیکن اے ہے کہ ایسر والے نے حق اگر اساں محمود آباد والے کی دیساں، تاں پھر ایسر نی عوام بھی آسی کہ اے میرا حق سی، کیوں کیا ہوتا ہے؟ کسے بندے نال دشمنی نہیں ہے، گل سمجھانے نا، میں گل کری رہیا۔ اگر محمود آباد دی سپلائی، واٹر سپلائی دا پروجیکٹ ہے، وہ صرف محمود آباد واسطے ہے، اور نہ ہی ٹاہلی علی شاہ واسطے ہے، اور نہ ایسر واسطے، اور نہ ہی وہ نیو ٹاؤن واسطے ہے۔ وہ محمود آباد والے کی لبسی، اساں آخنے آں جس بندے نا جیڑا حق ہے، اس کی دیو۔ محمود آباد نے بندے کی انہاں نا حق دیو، ایسر نے بندے کی انہاں نا اپنا حق دیو، نیو ٹاؤن نے بندے انہاں کی انہاں نا اپنا حق دیو۔ نیو ٹاؤن وچ پرابلم بنتی ہے، جیڑی لوکل آبادی ہے، انہاں کی بھی انہاں لائناں رات نے اندھیرے وچ بچھائیاں۔ اساں کوئی منافق نہ کہ اساں نہ چاہنے کہ ساڑے بھراواں کی نہ پانی لبھے، اساں آخنے آں کہ انہاں کی پانی دیو، لیکن تساں انہاں کولوں ووٹ خریدے وے، اس علاقے نا جیڑا کونسلر ہے، اس نا حق بننا وے کہ اپنے علاقے نی جیڑی ضرورت نی چیزاں یا جیڑے مسائل انہاں کی نوٹ کرے، اپنے منسٹر کی، اپنے ایم ایل اے کی وہ دے، اس کی بہن کہ بھائی میرے علاقے وچ یہ مسئلہ ہے۔ منسٹر صاحب نے سامنے انہاں نے ساڑے کونسلر نے یقین منو سی نہیں۔ اور میں جتنی دفعہ تکیا ہے، کونسلر چھوڑی تے باقی جیڑے ساڑے اپنے حکومتی ایس ڈی او، ایکس ای این، ایس ایچ او، جتنے بھی بندے، جتنے بھی سسٹم ہے پورا، اے اتھے آواز ہی نہیں چائی سکنے، بولی ہی نہیں سکنے۔ میں سوچا ہوا کیوں نہ بولے، کیوں تساں اس بندے کی نو پانے کہ تساں نے اے مسائل۔ ساڑا اگر منسٹر اس لے قاسم مجید صاحب، تاں اساں کی چاہینا وا کہ ساڑے کونسلراں کی چاہینا کہ اپنے علاقے نی جتنی بھی پرابلم ہے، جتنے بھی مسائل ہیں، او اس بندے کا شیئر کرن، تاکہ او ترقیاتی کم کرے۔ جدوں تساں اپنی کمپیوٹر برقرار رکھنے ہو، اس بندے کی تساں خجل کرنے ہو، دوئے کی بھی خجل کرانے ہو، عوام علاقہ کی بھی تساں خجل کرانے ہو، اے ہن نہیں چلنا۔ اساں جتنے بھی گھرپینچ ہے سن، انہاں کی نیو ٹاؤن وچوں اساں لت ماری ہے اور جینوئن لت ماری ہے۔ اساں نے آخیا کہ ہن تساں نی ضرورت نہیں ہے۔ اساں ہن عوام علاقہ ٹاؤن نے جتنے بھی رہائشی بندے، او کرسن، سربراہی او کرسن، او معاملات تکسن، او اپنے متعلقہ محکمے کی پہنچسن اور اساں محکمے نے مگر ہوئے۔ الحمدللہ، اج تک نیو ٹاؤن چکسواری وچ اس طرح بھی محکمہ پی ڈبلیو ڈی نے اتھے ورکر موجود۔ میری صحت زیادہ خراب سی، اس نے باوجود بھی میں صبح نا اتھے آپوں اساں ڈیوٹی دے رہے ہیں۔ میرے باقی جتنے بھی دوست نے اتھے نیو ٹاؤن نے، وقفاً وقفاً او سارے اپنا اپنا ٹائم کڈی تے اتھے حاضری دے رہے ہیں، چیک کری رہے ہیں کہ محکمہ آیا کہ کم ٹھیک کری رہیا یا نہیں کری رہیا۔ اے ساری خالی ڈیوٹی ماڑی یا کسے ایکشن کمیٹی نے ممبر نی نہیں۔ تساں عوام علاقہ ہو، اس نے ہو، تساں دوستاں کی ویسے میں تکیا ہوا کہ نوجوان ہمیشہ کدے کدھر کرکٹ کھیڈی رہے، کدے والی بال کھیڈی رہے، چڑی چھکا کھیڈنے لگے ہوئے۔ اتنا بھی ٹائم ضرور کڈیا کرو، اپنے علاقے واسطے آواز بنیا کرو۔ انہاں ظالماں کول ڈرنے نی کوئی لوڑ نہیں ہے۔ تساں اپنا حق منگنے ہو، حق منگنا کوئی گناہ نہیں ہے۔ ہاں، جیڑا بندہ اسی گناہ سمجھنا، اس بار بار گناہ کرتا۔ میں تساں اس نے بھراواں کی، دوستاں کی، بزرگاں کی ایک گزارش کرساں، متحد ہوو اور انشاءاللہ اتفاق کرسو، قبیلیاں تو باہر نکلسو، اے سیاست ختم کرو۔ اے ساڑے پر ہمیشہ یہ سیاست کیتی جانی ہے، اے فلاں قبیلے نا، اے فلاں قبیلے نا، اے فلاں ہے، اے فلاں ہے۔ جیڑا بندہ جیڑی اصلیت رکھنا ہے، وہ بولے نہیں، کھلے نہیں، اس کی چاہیے نہ ہے کہ اللہ کا نام گھندا، وہ فرنٹ لائن وچ ہے، اپنے حق نی آواز چ ہے، اور انشاءاللہ اللہ نی ذات کی مدد کرسی۔ میں سب آواں گا، زیادہ ٹائم نہ گھناں کہ میں اپنی صحت بہت زیادہ خراب ہے، بخار سی۔ تے تساں پھر تساں سارے بھراواں کی ایک عرض کرساں، گزارش کرساں کہ اتفاق اتحاد کرسو، متحد رہسو، انشاءاللہ تساں سارے مسئلے حل ہوسن۔ جزاک اللہ۔ بہت شکریہ حاجی واحد مغل صاحب، بڑے جرات مندانہ انداز نال تساں ساڑی حوصلہ افزائی بھی کیتی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں پہلے آخیا سی کہ بہت سارے سارے گراں، لیکن حصن ایک ہے، اساں سارے ایک۔ انجمن تاجراں چکسواری، امید آباد، نیو ٹاؤن، حصن، سارے اساں ایک۔ اس بنیاد پر ایک ہاں کہ ساڑے مسئلے ایک۔ جب تک وہ ساڑے مسئلے حل نہ ہوسن، نہیں گل بننی، سکون نہیں ہونا۔ اللہ تعالیٰ خوش رکھے تساں کی۔ سٹیج پر نہ بلائی سکے، گنجائش ہی تھوڑی سی۔ عزیز مغل صاحب نا اساں شکریہ ادا کرنے ہاں، امجد صاحب نا شکریہ ادا کرنے ہاں۔ تے اج نی جیڑی میٹنگ ہوئی ہے، جیڑا اے اکٹھ ہویا، اس نا بڑا کردار ہے جیڑا ساڑے بابا رؤف صاحب نے، اللہ تعالیٰ انہاں نی زندگی بخشے، تے انہاں نا سایہ جیڑا ساڑے سرے پر ہے۔ میں چاہنا سا کہ او بھی اچھن 2 منٹ، لیکن انہاں نے نہیں، ماڑا ٹائم ہے جیڑا، او دیو چیئرمین صاحب کی۔ تے ہن جناب میں چیئرمین صاحب کی گزارش کرساں، عوامی ایکشن کمیٹی چکسواری نے ممبر، انجمن تاجراں امید آباد نے صدر، چیئرمین شبیر نگیالی صاحب کی میں جناب گزارش کرساں کہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام اہلیان حصن، میرے چھوٹے عزیز استاد محترم چاچا رؤف، میرے چاچا، سب نے چاچا، سارے کی مرتبہ السلام علیکم۔ میں زیادہ تقریر تو نہ کری سکنا کیونکہ میرے نال سینئر بندے اتھے بیٹھے ہوئے، میرے بھرا، دوست، بزرگ۔ اج بڑی خوشی ہوئی ہے، حصن نے لوگ بھی اکٹھے ہوئے۔ اساں تکیا کہ عوام، نوجواناں وچ بھی شعور آیا۔ ساڑی 1.5 سال، 2 سال تو اساں ایکشن کمیٹی نے ممبر ساں، امید آباد کالونی چوک وچ دھرنا دے تے بیٹھے ساں۔ اساں نے استاد محترم ماسٹر اکرم صاحب، قمر صاحب، چیئرمین برکت صاحب، جتنے بندے سے ساتھی پہلو سے گزری جانے سن، ملنے سن، استاد محترم ساڈے کول بہنے ہوئے سن۔ اساں دوستو 1.5 سال تو تحریک چلائی سی۔ ایہہ کوئی تحریک ساڑی ذاتی تحریک نہیں سی۔ اے تحریک پوری عوام نی قومی تحریک سی، پوری ریاست نی تحریک سی تے پورے آزاد کشمیر تحریک سی، جس نے چ الحمدللہ 1.5 سال تو بیٹھے رہے ہاں۔ تساں لوکاں کی پتہ، جلے اساں لانگ مارچ شروع ہویا، تے چکسواری وچ اساں لوکاں پر جناب عالی ساڑے اقتدار، ساڑے ایم ایل اے سن، وزیر سن، مشیر سن، یقین کرسو، انہاں ساڑے پر اتنا ظلم کیتا، اتنا جبر کیتا کہ انتظامیہ ساری، جیڑا کہ چکسواری وچ مافیا سی، سہولت کار سن، او چاہنے سن اے لوگ جناب گرفتار ہون، او کیاں اسی گرفتار کرانے چاہنے سن۔ اساں منگنے کیا سا؟ اساں آٹا سستا منگنے سا، اساں بجلی سستی منگنے سا۔ اساں دو چیزاں اے جو منگیاں، اساں کی او قید وچ ڈکنے واسطے بھی تیار ہوئی گئے، اساں پر ایف آئی آر دتیاں گئیاں، اساں کی ڈکے، سارے ساتھی کی ارسٹ کرنے کی کوشش کیتی گئی۔ دوستو، اساں لوکاں نا ضلع میرپور اساں لوک بے حس ہاں۔ خدا قسم ساڑے اتھے کیمپ وچ اک بزرگ آئے راجہ کوٹ نے، او آنے نا اساں متاثرین، اساں منگلا ڈیم ساڑا۔ می شرم آیا، جنہاں لوکاں ساڑا آیا، جنہاں لوکاں سے قربانیاں دتیاں اساں نہ بولے۔ او راجہ کوٹ نے بزرگ اچھی طرح اساں منگلا ڈیم، اساں منگلا ڈیم ساڑا۔ ایہہ لوک اساں بے حس ہوئی گئے، اساں لوک برادری تقسیم ہوئی گئے، اساں لوک پارٹیاں تقسیم ہوئی گئے۔ او لوک کہنے نا، اتھا لوکاں ساریاں پارٹیاں کونی، اتھا ساریاں جماعتاں کونی، اتھا سارے لوک ایک کٹھے ہوئے۔ کہڑے بنیاد پر کٹھے ہوئے؟ اساں کشمیری ہاں۔ اساں لوک کشمیری ہاں، اس کشمیری ہونے کے ناطے تے سارے لوک کٹھے ہوئے گئے۔ اج لوکاں ساڑی تحریک کامیاب ہوئی ہے، انہاں لوکاں پونچھ نے لوکاں نی ڈویژن وجہ تو ہوئی ہے، مظفر آباد ڈویژن وجہ تو لوکاں نی کامیاب ہوئی ہے۔ اساں کی 3 روپیہ بجلی لبھی ہے، آٹا بھی سستا لبھا۔ دوستو، میں اس نے لوکاں کی، بھراواں کی ریکویسٹ کرنا، نکلو برادری وچ۔ خدا قسم، میں لا الہ الا اللہ محمد رسول اللہ، ماڑی پارٹی بھی ایسی پئی، ماڑی برادری بھی ایسی، سب قربان کری چھوڑی۔ اساں لوک جدھر تک اساں لوک متحد نہ ہوساں۔ ایکشن کمیٹی نی بنتی ہے، جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی نے ممبر ہے، پوری آزاد کشمیر نے 30 ممبر ہیں، انہاں چ میں بھی ایک ممبر ہاں۔ اساں کوئی جماعت نے ساڑی، کوئی پارٹی نے، کوئی برادری نے، اس نے ساریاں برادریاں پارٹیاں نی کسو، ہک ہوسو۔ ایکشن کمیٹی نے ساڈا ساتھ دیسو، جنہاں لوکاں نے اپنی لوکاں 2 سال تو ساڑے واسطے اکرم صاحب جانے رہے، یہ بھی کونسلر سے۔ تو کوئی نہ نے کونسلر الیکشن کرانے کا فائدہ سی، جے ایم ایل اے تو پھر فنڈ اپنے کول ہی رکھنے نا۔ اج بھی وہ حرام کھانے واسطے تیار ہیں۔ انہاں کونسلر کی فنڈ کی کرے، کونسلر کی فنڈ کرے تے لوکاں دا کم ہون۔ جیڑیاں سڑکاں تے گلیاں ٹوٹیاں بنانے لانے، میں چیلنج کرنا کہ میرے چھوٹے بھرا سن عظیم بخش صاحب، مکی انہاں 5 لاکھ روپیہ دتا سی اپنے وارڈ وچ کم کرانے واسطے۔ میں چیلنج کرنا، اب جائی احتساب کرو، ساڑا میرپور دا ادارہ، اسی جے چیکنگ کرن۔ چیکنگ کرا، اگر 1 روپیے نی کرپشن ہے تو وچ آ کے کلب گولی مارن۔ اے لوکاں نام نہیں نا، انہاں لوکاں کیا کرے گلیاں واسطے؟ اگر 30 لاکھ روپیہ انہاں نے منصوبے نی تختیاں لگیاں، اس 30 لاکھ وچ میں 15 لاکھ تیار کری دتا اس دور وچ۔ 15 لاکھ روپیہ اے کھانے، اے سہولت کار کھانے، اے وزیر کھانے، اے مشیر کھانے، انہاں نی کرپشن اس وقت نکلی جاسی۔ تھوڑے دن رہ گئے، اساں حکومت کی ٹائم دتے آ، انہاں اشرافیہ نی مراعات ختم کرنے واسطے۔ اگر نہ کیتی گئی، اساں نے دوئے طریقے نال کرساں۔ یا اس طرح لوکاں کی پانی نہیں لبھنا۔ آنے کوئی ٹیوب ویل ہے تو اس نے موٹر بھی کری تے گھنی گئے۔ کیا انہاں لوکاں نے پانی آ کے نہیں پینے نا؟ میں لوکاں کی، اس طرح لوکاں کی آنا، تساں ووٹے تے ہوئے، چاچا سجاول چوہدری، اپنا چاچا راہل متاول، بزرگ بندے، اگر ایک خالی سیٹاں تے نوجوان واسطے شرم دا مقام ہے، تساں اور تساں نکلو۔ کہ ایک نوجوان ہے، میں اپنا وقت گزاری گیا۔ آج جیسے کل ہو رہی ہے، برنامہ دیکھتے آیا ہے نا، 1.5 سال تو اساں کی کتنا انتظامیہ ٹارچر کیتا۔ اساں پر مختلف ایجنسیاں نے پریشر دتا نے، اساں کوئی تک بڑے نہ جھکے ہاں۔ اساں اس عوام وچ کرتے ہیں، انشاءاللہ عوام وچ جسا تے ساں عوام وچ مرساں۔ میں انہاں دوستاں کو، بزرگاں کو، میرے بھرا چھوٹے بیٹھے، میں انہاں کی آنا۔ تساں نہ بلی اگر انتظامیہ پانی اس نے لوکاں کی نہیں دینی۔ اج تاریخ کتنی ہے؟ 25 تاریخ۔ اگلے مہینے نی فروری نی 25 تاریخ دی ٹائم دینے آں۔ اگر نہ دیا پانی، ایہہ لوک ہوسن، اساں انعام کا پی ڈبلیو ڈی نے دفتر کے باہر دھرنا دیساں۔ سب تو پہلے بندہ ہوسن، انشاءاللہ میں اس کو دیکھنا ہوساں۔ تساں عوام کی سارے کہنا، اس نے لوکاں کی ہونا، نوجواناں کی ہونا، وہ تیز ہو رہے۔ منافقت نہیں کرنی، تساں برادری چ نہیں بننا ہونا۔ کسے جماعت وچ نہیں رہنا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کرنے تے کرن، انہاں نی کوئی اوقات نہیں۔ میں اسمبلیاں وچ انہاں تکی کیتا، انہاں نی کوئی چیف سیکرٹری جس طرح گل کرسی، انہاں نی او گل ہوسی۔ انہاں نے کوئی آکھیا نہیں سی، اساں کی 3 روپیے یونٹ دتی ہے، کچھ دتی ہے، چیف سیکرٹری دتی ہے۔ انہاں نے کوئی اوقات نہیں۔ یہ صرف اپنی روٹی روزی واسطے بیٹھے ہوئے ہیں۔ یہ اتحاد لانے نے، کوئی عوام نے کوئی نہیں خیر خواہ نے۔ 40 سال تو مسلمان حکومت کرنے میں پہلے بیٹھے تھے۔ قاسم مجید صاحب نے، والد صاحب نے نا، سہولت کار ادارے جی، تساں اس طرح کا کرو، نہ کرو، نہ کرو۔ میں کچھ ہی آخاں، 40 سال تساں حکومت کری سکتے ہو، 40 سال تو انہیں بزرگ پہلے، ایک چھوٹے نکے ماسٹر خان صاحب، چکسواری نے سارے ہسپتال حالات بہتر سن۔ 40 سال اس تو پہلے حالات بہتر سن۔ اس لیے بہتر ہوئے، 40 سال تساں حکومت اقتدار جو ہے، وہ جوابدار ہے۔ وہ اور جوابدار نہیں، یہ لوگ جوابدار ہیں۔ انہاں لوکاں نا محاسبہ کرسو۔ اس نے لوگو، میں تساں آنا، کوئی اور سب چھوڑو۔ ایکشن کمیٹی نا ساتھ دیو۔ ماڑی جماعت سی، ماڑی پارٹیاں سن، میری برادری سی، سب قربان کروڑیا۔ میں آنا اج ایکشن کمیٹی نال آیا، تو ماڑی عزت ہے۔ اج آواز اساں بلند کیتی ہے۔ اساں آواز بلند کیتی ہے، تے ساڑا آٹا سستا ہویا تے بجلی بھی سستی ہوئی ہے۔ میں اوورسیز بھرا ماڑے جتنے بزرگ بیٹھے، اوورسیز بھرا ساڑے تکو، ساڑی آواز اٹھا، کیڑی بلند کیتی ہے؟ کیا وہ آٹا؟ انہیں کہا اساں بھراواں نی مدد واسطے۔ اساں جا ساڑے بھینا بھرا نے اتھے پاکستان رہنے نا، انہاں ساڑی مدد واسطے۔ ساڑی قوم کیا سنوائی ہے؟ انہاں نے ایم ایل اے بنتے ہیں، وزیر بنتے ہیں، انہاں سردار ایک آپا رکھے آ، انہاں اوورسیز انہاں نا بندہ ہونا، ایک پٹواری انہاں نا ہونا، ہور انہاں نے کوئی سنوائی نہیں۔ اے تساں نی زمیناں اور اپنے کریکٹر سن، پانی بند کری اوڑسن، رستہ بند کری اوڑسن، یہ اوقات ہے۔ اس نے لوگو، اگر میں اعلان نہ کیتا، 25 تاریخ نا ایسو، اگر نوجوان سو سارے آکھسو، اے میرے عزیز نے، میرے بھرا نے بیٹھے، میرے برکت صاحب، تساں کی میں لوکاں سے آواز نہ سوچو۔ کوئی نہ کسی برادری کی طرح، بھراواں کی طرح، میری جان جانی ہے جائے۔ 25 تاریخ فروری کی اگر پانی نہ دتا گیا اس لوکاں کی، اگر وہ موٹر نہ پئی گئی، میں واضح آنا۔ انتظامیہ کی آنا، اوورسیز ایس ڈی او کی آنا، اساں انہاں ایکشن کمیٹی پوری آزاد کشمیر ایکشن کمیٹی دی ہے۔ تو بات کیوں کی تے بھیمبر تک انہاں اس نے لوکاں نال ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ اساں بھرپور طریقے نال اساں دھرنا 25 تاریخ کرنا، فروری دی 25 تاریخ دی انہاں مطالبات لوکاں نال ہوئے، اساں انشاءاللہ دھرنا دیساں۔ دوسری گل رہی ہے، میرے استاد محترم تے ساتھی دسیا، اب آٹے کی لوکیشن میں کمی ہے۔ انشاءاللہ اگر آٹا انہاں اس نے لوکاں نا، چکسواری نے لوکاں نا، جتنے چکسواری نے لوکاں نا پورا نہ کیتا گیا، اس نے بارے جی احتجاج کرساں اور کالونی چوک پہ دھرنا دیساں دوبارہ۔ دیکھو، تساں موجود ہوسو، تساں سارے لوگ موجود ہوسو، تو اساں انشاءاللہ ساری ایکشن کمیٹی ہے، عوام کی ایکشن کمیٹی ہے۔ کوئی برادری نے اتھے ایسو، اساں چوک وچ، کالونی چوک وچ 1.5 تو 2 سال بیٹھے رہے۔ کوئی بندہ رات رات کو گزرنا رہا، کوئی گزرنا رہا، کوئی اپنا سیاسی جو ہے کوئی معاملہ جی، یہ فلانی پارٹی نے۔ اج تساں کی 2 سال تو لوگ انہیں سنیا آواز، کوئی انہیں اٹھا۔ بچہ دی شبیر فلانی برادری نے کیتا، یا پارٹی نے کیتے، بس کرتا رہا۔ میں عوام نال کرتے ایسا، میں ہر پروگرام ہونا ایکشن کمیٹی نے، مظفر آباد ہوا، پونچھ ہوا، باغ ہوا، میں اتھا جانا۔ انشاءاللہ جاساں، سارے اوورسیز بھرا جتنے سارے آواز میرے سننے ہو، اور لیڈ کے مقام پر بھی سنیا نال، اگلے مہینے میں کتنی تاریخ قریب پروگرام ہو، تو اس ایکشن کمیٹی نے حوالہ رہے گا۔ جتنے لوگ آواز سننے اوورسیز اتھا جان تساں جاسو، انشاءاللہ پروگرام اساں جتنے لوگ نیو سٹی نے ساتھ، نیو سٹی نے جتنے متاثرین ہیں، انہاں لوکاں دو کمرے کے بن گئے اتنی دیر۔ اج نہیں پانی ہے، اساں کی پانی نہیں لبھا، تو کیا دسو؟ سب تو سستی پانی ہے نا، پانی نہ دے سکتے تو کیا دسو؟ اس طرح جی جناب، اس طرح لوکاں کی آساں، نیو سٹی نے لوکاں کی آساں، نیو سٹی نے نوجوان سارے ایکشن کمیٹی کے ممبر، جڑے سارے ایکشن کمیٹی کے ممبر ہیں، یا رات کا ایکشن کمیٹی کے ممبر کیتی ہے، اور نیو سٹی پانی کا رات آلا ہے۔ جگہ جگہ تو پیپ پھٹے ہیں۔ اج انہاں کی یاد آئی ہے کہ جناب پیپ پھٹے ہیں تو وہ کام پیپ کی کوئی جونیئر ساکٹ نہیں لانے، اتھا پر شلوار نہیں پہننے۔ شرم نا مقام ہے۔ میں سلام کر رہا ہے میرا بھتیجا فرید صاحب، اتھا اس پر ٹرسٹ ہے، اس نے تو لوکاں کی بہت بڑا فائدہ ہے۔ یہ اس نے لوکاں تو کوئی عوام بنایا نا، ٹرسٹ نام ہی عوام بنایا، اسی لوکاں فائدہ تے گورنمنٹ نے اساں کول 53 سنڈے تنخواہ، 150 ٹیکس کھانے نا، وہ عوام نے کی نہیں کرانے؟ میں یہ آنا چکسواری نال ہسپتال کی، آنے کی ہسپتال ہر اعلان کر لیا نے۔ وہ ڈاکٹر اگلے چ کونی، تے تساں ہور واسطے اعلان کرنے جڑے۔ جناب ڈاکٹر فتح عمر جا آرڈر کریں گے، کیا علاج نہیں؟ خدا را خوف کرو، اس نے وچ والا کیا ہسپتال بنتے ہیں، اس نے وچ 24 گھنٹے ڈاکٹر رکھو۔ ایمرجنسی لوگ، ہر روز بندہ مرنا، یہ مرنا، فرسٹ ایڈ کوئی۔ اچھا، اس طرح لوگ میں دسیا دوستاں نے، اس طرح جاؤ، جیسے ایمبولینس کرنی ہے تو بندے باہر ہوسی تے مریض کے اندر کھڑے۔ یار، اتھا مریض چلنا، اگر یہ لوگ نہ ہو تو کس طرح ہے لوگوں کو فرسٹ ایڈ؟ اس بارے تساں اس طرح لوکاں کی میں اتھا جانا، اے میرے نوجوان، میرے بھانجے بھتریے، تساں سارے لوک اک آواز بنو، اک آواز بنو، ایکشن کمیٹی تے کمیٹی بناؤ، اس طرح مقام کمیٹی بناؤ، جس طرح نیو سٹی کو کمیٹی بنتی ہے، پانی لبھن ڈیا پیا، اس سر پر بھی پانی لبھسی۔ چاچا سجاول صاحب، چاچا رؤف صاحب، جتنے بزرگ بیٹھے، ماسٹر اکرم صاحب، ان لوکاں کی تساں جگایا، اساں اتھا آئے، اساں موقع دتا ہے، اساں خوشی ہوئی ہے، سارے نوجوان بھرا ساڑے نال کھڑتے ہوئے۔ اساں کی تساں انشاءاللہ اس طرح لوک اساں پچھے نہ تکن گے۔ جتھے تساں نا پسینہ گرسی، ساڑا خون گرسی۔ اساں تساں واسطے حاضر ہاں۔ ایکشن کمیٹی نے اگے بھی آخیا، اے وقت کی تے فکر تک تساں لوکاں نی آواز بنسی، پر آپوں بھی اٹھنا پیسی۔ آپوں گھر نہیں بہنا، اساں چوکا یاد ہے، تساں گھر نہیں بہنا۔ جتنا بھی کری سکنا، اساں اللہ والے نام نے اتھے دین تے پتہ لگا جانا، اساں نے حوصلہ افزائی ہوئی سی۔ اج اساں حوصلہ ہوئی گیا، ساڑے بھرا بزرگ نام علی اتھے ساڑے نال ہے۔ اساں نے ایکشن کمیٹی نے ممبر ہیں، قمر صاحب، اے استاد محترم ماسٹر اکرم صاحب ہیں، منیر صاحب ہیں، یہ اساں نے ایکشن کمیٹی دے ممبر پہلے بھی ہیں۔ اساں آئے آنے ہیں، ہور جتنے ساتھی ہیں ساڑی ایکشن کمیٹی حصہ بنو، تساں اس طرح لوکاں کی اساں آنے کمیٹی بناؤ تے نام علی گروپ ہے، سارے بندے نے دسو، اے نہ تکسو، اے فلانے پارٹی نا، فلانے برادری نا، اساں نی برادری کیا ہونی چاہیے؟ اساں کشمیری ہاں۔ کسا آواز کو بلند رکھو، اساں کشمیری ہاں، کشمیری متحد جڑے سو، دنیا طاقت جو کو دنیا تک آلے سارے بھرا اوورسی سارے نال پیچھے کھلی گئے۔ وہ سارے آواز بلند کیتے، پوری دنیا سارے آواز بلند کیتی جی کشمیری۔ آج کشمیریاں نی عزت کیاں ہوئی ہے؟ اساں سارے لوگ ایک ہوئے۔ جس لے اساں برادریاں وچ تے نام والی پارٹیاں کی ڈھیر اساں، اساں کی کیا کرنے لیڈر ہے؟ بھراؤ کی پترا نے بلائی رہیا، کھلائی رہیا، آپے فیملیاں کھلائی تے فیملیاں کھلائی رہیا۔ لڑائی دا اپنی سیاست لڑائی ہے۔ تے ووٹ کن لینے؟ ہن الیکشن ہوسا۔ تے میں کیا آخیا، بھائی جی، تساں باہر لے، اساں پارٹی واسطے، واسطے آوازاں مارنے پئے ہاں۔ اساں تساں آٹے واسطے آوازاں مارنے پئے ہاں۔ اساں تساں بجلی واسطے آوازاں مارنے پئے ہاں۔ ساڑے نال کوئی جائے، ایکشن کمیٹی آئی، اساں کوئی الیکشن نہیں لڑنا۔ دنیا گل، اساں کوئی الیکشن نہیں لڑنا، اساں نہ کوئی سیاسی جماعت نہیں۔ تساں لوکاں کی، ساریاں کی، اس طرح لوکاں کی میں سپورٹ کرساں۔ اپنا تساں وقت کڈیا، اساں تساں واسطے اتھے آئے ہاں۔ تے اساں آنے آں، ساڑے واسطے بڑا مان ہے کہ ساڑے بھرا بزرگ ساڑے آواز بلند کیتی ہے۔ ماشاءاللہ سارے لوگ پڑھے لکھے ہو، سمجھدار ہو، انہاں لوکاں سیاسی وچوں نکلو، ایکشن کمیٹی نا سہارا بنو۔ اج نال اساں کیا اعلان کیتا، 25 تاریخ تک، فروری تک انشاءاللہ پانی لبھسی، نہ لبھا تو اساں اتھے ہی دماغ بس کر۔ بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ اساں ٹائم زیادہ کری کے بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ چیئرمین صاحب، اللہ تعالیٰ تساں جزائے خیر دے۔ جناب، انجمن تاجراں کے علاوہ چکسواری سی جڑا تحریک نا آغاز ہویا، اس نے متحرک رکن چوہدری شبیر نگیالی صاحب سن، اللہ تعالیٰ تساں جزا دے۔ اس تحریک کی اللہ تعالیٰ نی ذات کامیاب کرے۔ اس تحریک کی چلانے واسطے اس تحریک خون بھی منگیا اور تساں سامنے سامنے ساڑے، اساں کی پتہ چلیا کہ ترے جوان نے جڑے اس تحریک کی کامیاب کرانے واسطے شہید ہوئے۔ اللہ تعالیٰ تساں دی زبان دی برکت ہے، انشاءاللہ تعالیٰ اساں تساں نال ہاں۔ اللہ تعالیٰ دی ذات تساں کی صلہ دے۔ ہن ٹائم بھی کافی سارا ہوئی گیا۔ میں ساڑے علاقے دی آن تے شان، ساڑی عزت، محترم جناب فرید صاحب کی گزارش کرساں، جڑے اج نی اس میٹنگ نے صدر بھی ہے، اپنے خیالات نا اظہار فرمان اور ساڑی حوصلہ افزائی بھی کرنا۔ توفیق دے جی، اللہ رزق وچ بھی اضافہ کرے۔ آمین۔ تے ہن جناب چوہدری شبیر صاحب، تساں نا میں بہت بہت شکریہ ادا کرنا ٹیم سمیت۔ تے اس کے علاوہ جتنے بزرگ بھائی عزیز تشریف فرما ہو اتھے، تساں ٹائم کڈیا، بڑی تکلیف کیتی ہے تساں، کئی اپنے کم تساں جڑے نا نہیں ہوئی سکے، تساں اتھے آئے ہو، اساں کی ٹائم دتا، ساڑی حوصلہ افزائی کیتی ہے، بہت بہت شکریہ۔ اے ماسٹر جی، اے بندہ آڑا بکروال ہے، میں گل کرساں، اس نا۔ او، بسم اللہ، اچھو، اچھو گل کرو۔ السلام علیکم سارے۔ اے جناب، 7-8 سال ہوئی گئے، اساں کی تے پلاٹ شلاٹ ملے نہیں، شروع دی سابقہ مہاجر، کشمیری مہاجر۔ ہاں جی۔ اس تے بعد میں عرض کرنا، اساں قیمتی جگہ خرید کے بھی پہلی گھر بٹالے سے اپر تے جگہ خریدی ہے اور اتھے نہ پانی، نہ بجلی، نہ کھمبا۔ ہے جی۔ سارے کی عرض کر رہے ہاں، کسے بندے نوں اس علاقے وچ، اس نے وچ سارے جتنے بھی ہیں، ووٹاں والے ہو گئے، جے نہ ووٹاں والے ہو گئے، ساڑے ووٹ بھائی، ساڑے ووٹ۔ عرض کر رہے ہیں جی، رات نوں جا بجلی دے دیو، جا پانی دے دیو، کسے نوٹس نہیں کیا ساڑا۔ اے بھائی مہربانی ہے، میری عرض ہے تساں کہ جی ساڑا خیال کرو، اساں بھی تے کشمیری مہاجر ہاں، اصلی کشمیری تے اصلی۔ اچھا۔ ہاں۔ پراٹھا شراٹھا نے گئے نے، او تو ہن گئے، کھوہ کبل گئے نا۔ ہاں۔ او تے پراٹھے نے وعدے کیتے سن، تساں کی پراٹھ دیساں، ووٹ گھنے رہے نے۔ او تے گئے۔ پر ہن اساں نے دو مقابلے نے، جا پانی۔ اے بھائی مہربانی کرو تے ساڑے پر رحم کرو، اساں بھی ایسے انسان ہیں جیسے ہور انسان۔ ہاں۔ بابا جی، سوئی گل بہت نی آخری، تساں کو کس بندے آکھیا سی پلاٹ دیساں، ووٹ دیو وے؟ یارا، جڑے ووٹ گھنے رہے تے کیڑے گھنے آ؟ 100 بندے گھنے آ۔ اس گلے کی چھوڑو تساں۔ اے بہت جی جناب، 2011 الیکشن کافی گھنے آ۔ دو ہی گلاں جناب۔ ہن اے دو گلاں، اس گلے کی چھوڑو۔ اساں بھی اتھے رہنے آلے ہاں۔ رہنے ڈرنے کیوں جی؟ دیساں ہر جس جماعت نوں انشاءاللہ اساں اس نے نال ہاں۔ یعنی کہ اسر بٹالے نال ہاں میں۔ جس دن او دیسن میرے گراں، میں بھی انہاں نال دیساں۔ ہے جی نہیں؟ ووٹاں دا کوئی مسئلہ نہیں۔ کوئی ووٹاں دی گل ہی نہیں۔ کوئی ووٹاں دی گل نہیں ہے۔ ووٹ جڑے ہیں، میرا کام ہے ووٹ دینا۔ کیوں؟ ووٹوں کی بات نہیں ہے، یہ بات یہ ہے، میرا حق حقوق ہے، میں مہاجر ہوں کشمیر کا، کہ میرے پانی اور بجلی مینوں دین۔ انشاءاللہ، انشاءاللہ ملے گا۔ کوئی میری ہیلپ ہے تو کر سکتے ہو، نہیں ہیلپ تو کوئی نہ کرو۔ کرساں انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، میرے بچے گرمی میں رہن، مچھر سی، میں پھر قیمتی تار خرید کے اس طرح پر لگیا۔ اس طرح پر قیمتی تار خرید کے تے میں اس طرح پر لگیا ہاں، سارے انوالومنٹاں آلیاں کیتیاں، میں اس پر اے روبرو کھلتے ہوئے۔ انہاں پہلا آخیا سی بجلی شجلی دیساں یارا تینوں۔ ہے جی نہیں۔ پچھے انہاں نہ ہی نہیں کیتا۔ ہے جی نہیں۔ تے پھر میں قیمتی تار خرید کے گھریاں والے نوں پایا، یارا منگ پن کے لوکاں کولوں۔ مہربانی ہے میری ان جناب کے آپ چیئرمین صاحب بھی بیٹھے نے، انہاں نوں بھی کافی عرصہ ہو گیا۔ تے بانے رہے ہیں سارے نوں، اپنے اپنے سارے نوں۔ تے مہربانی ہے میری، ایک عرض ہے جناب۔ بھائی بشیر، تہاڑا رائٹ سی، ٹھیک ہے، حق بننا۔ بانے چ جیڑی تکلیف ہونی ہے بندے کی، بانا ہے، اس نے کوئی شک نہیں۔ بے شک۔ چیئرمین صاحب کی تو آخیا، مکی آخیا، میں اگے ہی یہ گزارش کیتی ہے، کوئی ساڑے ہتھ پیر ہی بدھے ہیں۔ اساں کی نہیں دینے روپیہ ایک بھی۔ اے لو، نسواری جی کتی گھنو، ریوڑیاں چاپو، اللہ اللہ خیر سر۔ جی ہاں، اپنے پیسے نہیں۔ تے جناب، گزارش میں یہ کر رہا سا کہ اے بھائی بشیر بیچارہ بالکل سچی گل ہے، سچا رونا، اس سے کوئی شک والی گل نہیں۔ تے اللہ تعالیٰ یرا مدد کرسی تہاڑی۔ الحمدللہ۔ ہن جناب، میں گزارش یہ کر رہا سا۔ ماسٹر صاحب، 2 منٹ رہ گئے۔ بس، بس، ٹھیک ہے۔ جناب، وہ بات نہیں ہے، ذرا میں کہتا ہوں، ذرا آپ نے ووٹ دیے ہیں یا ووٹوں کا مسئلہ ہے، کوئی ووٹوں کا مسئلہ کچھ بھی نہیں ہے۔ ٹھیک ہے جی؟ نہیں، میری ایک بات ہے، میری ساروں میں بات ہے، میں اس وقت شہر مرآباد میں جاؤں، کسی کی مدد مانگوں، ذرا میرے بجلی اور پانی کی مدد کیے تھے، وہ کہیں گے جی میرپور ضلع سب پہ آ گیا۔ میرپور ضلع سے نہیں مدد مانگ رہے تھے، کس سے مانگ رہے ہیں؟ میری یہ عرض ہے آپ کے، جو بھی سنتے ہیں میرے بھائی ہیں، تو میرے یہ بجلی اور پانی کا حل ہے۔ میرپور بھی کر جناب۔ بھائی بشیر، بھائی بشیر، بھائی بشیر، میرپور واقعی ضلع جڑا آدھا کلو، فوٹو کی کہاں آدھا کلو۔ میرپور ضلع واقعی امیر ہے، اس سے کوئی شک والی گل نہیں، لیکن میرپوریاں جو کچھ ہوئی ہے، وہ تمہیں نہیں پتا۔ اے میرپور آلیاں کی پتہ آ، تساں آخنے ہو کشمیر نا مہاجر آ، اللہ تعالیٰ کرم کرسی۔ 2011 وچ۔ جناب، شبیر ڈڈیالی صاحب کی میں آخری گزارش یہ کر رہا ہوں۔ 2011 وچ قاسم مجید وعدہ کیتا، اساں پلاٹ دیساں انہاں کی، بجلی دیساں، پانی دیساں۔ او جڑا غریب، ایک منٹ، ایک منٹ آ پایا، ایک منٹ۔ ہن پاؤ۔ 2011 وچ قاسم مجید وعدہ کیتا کہ بکروالاں کی پلاٹ دیساں، پانی دیساں، بجلی دیساں۔ او بیچارہ رونا پیا وا، ٹھیک ہے؟ او دیو لو پانی، شرم کرو اللہ آلیو۔ انشاءاللہ۔ بہت شکریہ جناب، اللہ تعالیٰ آپ۔ نیو ٹاؤن کمیٹی دے ممبر آئے نے۔ ویری سوری جی، میں نہیں خیال کیتا پہلے۔ نیو ٹاؤن چکسواری جڑے جڑے ساڑے ساتھی آئے نے، ایکشن کمیٹی نے ممبر، میں انہاں نا بھی تہہ دل نال شکریہ ادا کرنا جناب۔ بہت مہربانی، اللہ تعالیٰ آپ سب کو جزائے خیر دے۔ آمین۔ اپنے شہزاد صاحب دعا۔ اے، دعا منگو چاچا۔ ہیلو جی، دعا منگو چاچا، ادھر چھو۔ کم ہوئی گیا انشاءاللہ، دعا منگو چھو۔ بسم اللہ کرو، دعا منگو جی۔ آمین۔ آمین۔ أنت ولينا في الدنيا والآخرة، توفنا مسلما وألحقنا بالصالحين۔ آمین۔ اے خالق کائنات، اے مالک مولا، خالق ارض و سما، سب تعریفیں تیرے لیے ہیں، تو بڑا کل شيء قدیر ہے۔ یا اللہ پاک، ہم سب کی نیک مقاصد میں ہم سب کو کامیابی عطا فرما۔ آمین۔ آمین۔ یا اللہ، ہم سب کو ہمت، حوصلہ اور اخلاص کی دولت عطا فرما۔ آمین۔ ہم سب کے لیے یا اللہ، اور ہمارے راستے، ہمارے نیک مقاصد میں ہمارے راستے آسان فرما۔ آمین۔ یا اللہ، تو ہمارے لیے مدد فرما، ہم سب کو یا اللہ تو حوصلے مند فرما۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ جزاک اللہ خیر۔ بہت مہربانی۔ سارے مہماناں نا، دوست یار جتنے ہو، جناب شکریہ، میڈیا والے نا شکریہ۔ جزاک اللہ۔